أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من طلب دم امرئ بغير حق. مانا بۇ بىر بابتۇر. بىر ئادەمنىڭكى تەلەپ قىلغان بولسا، ئۇ ئادەم بىر ئادەمنىڭكى قېنىنى ھەقسىز تەلەپ قىلغان بولسا، يەنى قېنىنى تەلەپ ئىزدەپ قىلىپ، يەنى تەلەپ قىلغان بولسا دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭكى قېنىنى ئۇ ئادەم ئىزدەپ، يەنى مەن ئۆلتۈرمىسەم بولمايدۇ دەپ، ئاشۇ قېنىنىڭكى ئۆزىنى تۆكۈشكە بۇ ئادەم ئۇنىڭغا قاراپ ئىزدىنىپتۇ. پىلان تۈزەپ، مەسىلەن، ئا يەردىكەن، ما يەردىكەن، ئا يەرگە بارىدىكەن دەپ كەينىدىن ئىزدەپ، قانداق چاغدا ئۆلتۈرسەم بولا دەپ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مۇشۇنداق قىلغان ئىشنىڭكى ئۆزى قانداق گۇناھ بولىدۇ؟ مانا قانداق گۇناھ بولىدۇ؟ بۇ ئادەم ئاللانىڭكى دەرگاھىدا قانداق ئادەم دەپ ھېسابلىنىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى ھەقسىز. ئەمدى ھەققى بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەلەپ قىلسىغۇ بىر گەپ. مەسىلەن، ئۇ ئادەم ئۇنىڭدىن بىر قىساس ئالماقچى. مەسىلەن، ياكى بولمايدۇ، ئۇ بىر تاجاۋۇزچى. تاجاۋۇزچى بولغاندىكىن، بۇ تاجاۋۇز قىلىپ، مۇشتاق بۇلاپ، مۇشتاق بىزنى مۇشتاق قىلدى دەپ ئۇنى بىر تەلەپ قىلىپ، مانا ئۆگىنىپ، ھەرىكەت قىلىپ، بۇنى ئامال قىلىپ، نىشانغا ئېلىپ، بۇ قانداق بىر ئۇسۇل بىلەن ئۆلتۈرسەم، بۇ ئەڭ مۇۋاپىق بولىدۇ، ئۇ بىر گەپ. بۇ بۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. ئەمما بۇ ئادەم ھېچقانداق ھەققىچۇ يوق. ھېچقانداق ھەققى يوق. ھەققى يوق تۇرۇپ، يەنى شەرئىي تەرەپتىن بېرىلگەن ھېچقانداق بىر نېمە يوق، ھەققىچۇ يوق. ھەققى يوق تۇرۇپ، ئاللا تائالا بەرمىگەن بىر يولى بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزىنى قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، مەيلى ئۇ ئەر بولسۇن، ئايال بولسۇن، چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، مەيلى قۇل بولسۇن، ھەر قانداق بىر ئادەمنى ئۆلتۈرىمەن دەپ بۇ ئادەم ھەرىكەت قىلىپ، ئىزدىنىپ، مانا مۇشۇنداق قىلسا، بۇ ئادەمنىڭكى گۇناھى قانداق بولىدۇ؟ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئادەملەرنىڭكى ئەڭ دۈشمەن كۆرۈلىدىغىنى ئاللا تائالاغا ئۈچ ئادەمدۇر دەيدۇ. مانا ئۈچ ئادەم ئاللا تائالاغا ئەڭ دۈشمەنچۇ كۆرۈلىدۇ، ئۆچ كۆرۈلىدۇ. ئەمدى ئاللا تائالاغا دۈشمەن كەلدى، دۈشمەن كۆرىدۇ، ئاچچىقى كېلىدۇ، غەزەپ قىلىدۇ دەپ مۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ ئاللا تائالانىڭكى بىر سۈپەتلىرى بولۇپ، بۇ سۈپەتنىڭكى ئۆزى ئەينى ئىنسانلارغا ئوخشاش ئۇنداق نېمە قىلمايدۇ، ئۇنىچۇ ئىرادە قىلمايمىز. يەنى بىر ئادەم، يەنە بىر ئادەم ئاچچىقى كېلىپ ئۆچ كۆرگەن بولسا، چىرايى نېمىدىن ھەرىكەت مۇنداقچۇ قىلىدۇ. ئەمما ئاللا تائالا بۇنداق بىر ھەرىكەت، بۇنداق بىر جىسىمنىڭكى ئۆزىدىن نېمە؟ مۇنەززەھ. مۇنەززەھ بولغاندىن كېيىن بىز بۇنداق بىر سۈپەت كەلگەن بولسا، نەچچە قاتار دېدى، دېيىلدى. ئۇ سۈپەتنىڭكى غايىسى بولغان، نەتىجىسى بولغان ئۇ نەرسىنى ئىرادە قىلىمىز. يەنى ئاللا تائالا بەك دۈشمەن كۆرىدۇ، ئۆچ كۆرىدۇ دېگەن گەپ، دۈشمەن ئۆچ كۆرسە قانداق قىلىدۇ ئۇ ئادەمنى؟ ئۇ ئادەمنى ئازابلايدۇ، زىيان يەتكۈزىدۇ. مانا ھەر خىل ھاقارەت، كەم نېمە، مۇشۇنداق بىچارە، مۇشۇنداق بىر ھالەتكە شۇ ئەكېلىدىغان گەپ. يەنى ئاللا تائالانىڭكى دەرگاھىدا ئاللا ئەڭ ئازابلايدىغان، ئازابى ئەڭ قاتتىق بولىدىغان نورمال ئادەمدىكىدىنمۇ، مانا ئۇ كىشىلەر قانچە؟ ئۈچ دەيدۇ ئەمدى. بۇ يەردىكى ئەبغەد دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەسلى ئىسىم تەپزىلنىڭكى ئۆزى، ئىسىم پائىلنىڭكى ئەڭ نېمە ئۇ زىيادە بولغانلىقىنىچۇ نېمە قىلىدۇ، ئۇقتۇرىدۇ. مەسىلەن، زەيدۇن ئەزرەبۇ مىن ئەمرىن دېگەن ۋاقىت ئۆزىدە، زەيد مانا ئەمر ئاخۇندىن بەك ئۇرغۇچىدۇر دېگەن گەپ، يەنى ئۇرغۇچى دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە زەيد ما ئەمر ئاخۇنغا قارىغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۇرۇشى، يەنى ئۇرغۇچى بولۇشى، ئا ئادەمگە قاراپ بىر قاتار قاتتىق قولچۇ بولىدىكەن دېگەن نېمە ئۇ گەپ. لېكىن بۇ يەردىكى ئەبغەزنىڭ ئۆزى شەكىلدە ئاشۇنداق ئىسىم پائىل بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەنىسى نېمە؟ ئىسىم مەپئۇل، غەيرىي قىياس دەپ نېمە قىلىمىز، ئاتايمىز. يەنى بۇ يەردە ئادەملەرنىڭكى ئەڭ دۈشمەن كۆرگۈچىسى ئاللاغا، يەنى ئوشۇ خاتا مەنە چىقىدۇ. ئاللا تائالا، يەنى ئىنسانلارنىڭكى ئاللاغا ئەڭ دۈشمەن كۆرگۈچىسى دېگەن دۈشمەن كۆرگۈچى كىشى كىم بولىدۇ؟ مانا ئىنسانلار بولىدۇ. بۇ يەردە ئۇ ئەمەس. يەنى ئىنسانلارغا، ئاللا تائالاغا دۈشمەن كۆرۈلگەن، يەنى ئەڭ دۈشمەن، يەنى مەبغۇز، دۈشمەن كۆرۈلگەن ئىنسانلار كىم؟ مانا قانچە؟ ئۈچ دەيدۇ. ئەسلىدە بۇ يەردە ئىنسانلار دەپ ئالغان بولسىمۇ، لېكىن بۇ ئام بولغان بولسىمۇ، بۇنىڭكى لەپزىسى نېمە ئۇ؟ خاس. يەنى بۇ كىم؟ مۇسۇلمانلار. مۇسۇلمانلاردىن ئىبارەت بولغان ئىنسانلارنىڭكى ئاللا تائالاغا ئەڭ دۈشمەن، ئەڭ، نېمە، ئاشۇنداق دۈشمەن كۆرۈلىدىغىنى قانچە؟ ئۈچ دېگەن گەپ. بولمىسا ئاللا تائالاغا ئەڭ دۈشمەن كۆرۈلىدىغان كىشى كىم؟ مۇشرىك، كاپىر. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر كىشىچۇ يوق. ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ئۆچ دۈشمەنچۇ كۆرىدىغان. چۈنكى ئۇلار نېمە؟ كاپىر، مۇشرىك، مۇلھىد، ئاتېئىست، مۇشۇنداق دىنسىز، يەنە بىرسى نېمە؟ يەھۇدىي ۋە ناسارالار. مانا مۇشۇلارنىڭكى ھەممىسى ئىنسانلار ئىچىدىن ئەڭ دۈشمەن كۆرۈلىدىغان نېمە ئۇ ئىنسانلار. ئۇ ئىنسانلار بولغاندىكى بۇ يەردىكى ئەنناس، ئۇ ئومۇميۈزلۈك ئۇ ئەمەس. بۇ ھېلىقى ھەممىسى ئىرادە قىلىنمايدۇ. بۇ يەردە كۆپ لەپزىنى زىكىر قىلىپ، ئۇنىڭدىن خاس مەنىنى ئىرادە قىلىشچۇ شەكىلدىچۇ بولىدۇ. يەنى مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىن، مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىن گۇناھكار، گۇناھ ئىشلەيدىغانلارنىڭكى ئەڭ گۇناھكار، مائاسىي، يەنى ئاسىيلارنىڭكى ئىچىدىكى ئەڭ ئاللاغا دۈشمەن كۆرىدىغان كىشىلەر كىم؟ ئۈچ خىل ئادەمنى ئەڭ نېمە قىلىدۇ؟ دۈشمەن كۆرىدۇ. دۈشمەن كۆرسىمۇ ئاللا تائالا، ئەمدى دۈشمەن كۆرىدۇ. بۇ يەر ئىسىم تەپسىل. ئەمما قالغان گۇناھكار ئادەملەرنىڭكى ئۆزىنى، ئۇنى، گۇناھ كەبىرەيۇ، قانداق باشقا گۇناھكار ئادەم ئۇنى دۈشمەن كۆرسىمۇ، لېكىن شۇ مۇسۇلمان، يەنى مۇسۇلمان بولۇپ، شۇ جىنايەت، شۇ گۇناھ ئۆتكۈزۈپ قالغان، شۇ ئاسىي بولغان كىشىلەرنىڭ ئىچىدىكى ئەڭ دۈشمەن كۆرىدىغان كىشىلەر، قالغىنىمۇ دۈشمەن كۆرىدۇ. لېكىن ئەڭ يۇقىرىسى قالغان تۆۋەنكى مۇشۇ ئۈچى دەيدۇ ئەمدى. بىرىنچىسى، مۇلھىدتۇر ھەرەمدە. يەنى ھەرەمدە ئىلھاد ئىش قىلغانچۇ ئادەمدۇر دەيدۇ. يەنى نېمىدە؟ ھەرەمنىڭكى ئۆزىدە زۇلۇم، خاتا ئىش قىلغان نېمىدۇر؟ ئادەمدۇر. ئەسلىدە بۇ ھەرەمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ناھايىتى ھۆرمەتلىك قىلىپ، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇيرۇش ئارقىلىق، مانا كەبىنىڭكى ئەتراپىنى زەنجىر سىمان شەكىلدىكى، زەنجىر شەكلىمۇ مۇشۇ ھېلىقى زەنجىر ئەمەس، يەنى مۇشۇ نېمە شەكىلدىكى، مانا دۇمبىلاق، مۇشۇ ھېلىقى نېمە شەكىلدىكى بىر خىل ھالەتنى سىزىپ، مانا بۇنىڭكى ئىچى ئاشۇ كەبىگە تەۋە. چەمبەرگە ئوخشاش. كەبىگە تەۋە دەپ ئۇ يەرنى نېمە قىلىپ قالغان؟ ئۇنى ھارام، يەنى ئۇنى ھۆرمەتلەڭ، ئۇ يەرنى مانا كەبىنىڭكى بولغاندىكىن، ئۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزدا ئاش كەبىنىڭ ھۆكمىنى ئالىدۇ، ئۇ يەر قىلسىڭىز بولمايدۇ دەپ، مانا بىر مۇنچە بولۇپمۇ گۇناھ، ھارام ئىشنى قىلىشنىڭ ئۆزى باشقا يەرنىڭ ئۆزىدە، مانا ئۇ نېمە ئۇ گۇناھ بولسىمۇ، لېكىن مانىڭكى ئىچىدە ئۇ گۇناھ ئىشلارنى قىلىشنىڭكى ئۆزىنى ناھايىتى بەك نېمە دېگەن ئۇنى بەك قاتتىق بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، ئۇلار ئۇنى بەكەتكەنتى. بەكەتكەن بولغاندىكىن، بۇ مەن مۆمىن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى، قۇرئان ۋە ھەدىسنىڭ ئۆزىدە مۇشۇنداق خاتا ئىش قىلسىچۇ بولمايدۇ، بەك ئېغىر گۇناھ بولىدۇ دېدى. دېگەندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەرقانداق بىر مۆمىن مۇسۇلماننىڭ ئۆزى مۇشۇنىڭغا قارىتا ئۇ ھەرەمنىڭكى دائىرىسىگە كىرگەن، دائىرىسىنىڭ ئىچىگە كىرگەن ۋاقتى ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. مانا بۇنداق قىلماي، ئۇ ئادەم يەنە ھەرەمنىڭ ئىچىدە بولامدۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى ياكى ھەرەمنىڭكى سىرتىدا بولامدۇ، ئۇنىڭ ھېچقانداق پەرقى يوق. مانا ئاشۇ يەردە گۇناھ ئىشنى قىلغان ئادەم بولغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ئاللاغا ئەڭ دۈشمەن كۆرىدىغان كىشىچۇ بولىدۇ. بولمىسا، ھەرقانداق ۋاقىت ئۆزىدە بىر مۇسۇلماننىڭ ئۆزى بىر گۇناھ مەسىيەت قىلغاننىڭكى ئۆزىدە ئاللاچۇ ياخشى كۆرمەيدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئەڭ دۈشمەنچۇ كۆرىدۇ. يەنى ئازابلايدۇ، ئاشۇنداق خارلايدۇ، ھەر خىل كېسەل، ھەر قانداق ئاپەت، ئاشۇنداق بېرىپ تۇرىدىغان گەپ. يەنە تېخى ئەگەر بۇ دۇنيادا جازاسىنى تارتىپ ياكى تۆۋە قىلماي، مانا ئۇ دۇنياغا كېتىپ قالغان بولسا نېمە بولىدۇ تېخى؟ ئۇ ئاچچىقى كەلگەندىن كېيىن تەسىر بولغان، مانا نېمە، ئۇ دوزاخقا ئەكىرىپ ئۇ يەردە، مانا ئۇ دوزاخقا كىرىشنىڭ ئارىلىقىدا تېخى، پۇلسىرات كۆۋرۈكىدە يەنە بىر نەچچە نېمىلەر بار، بۇ يەردە بولىدىغان گەپ. بۇ شۇ كىشى شۇ دەيدۇ. ئەمدى ئۇ يەردە مۇلھىد دېگەن بۇ ئەلھەدە يۇلھىدۇ ئىلھاد دېگەن نېمە بولىدۇ بۇ؟ ئىسىم پائىل. ئەسلىدە ئەلھەدە يۇلھىدۇ دېگەن گەپ، يەنى ھەق يولدىن مايىل بولۇپ، خاتا يولغا كېتىپ قالغان دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. مەنىدە بولغاندىن كېيىن بۇنىڭكى ئەسلى ئىشلىتىشنىڭ ئۆزى دىنسىز. يەنى ئىسلام دىنىغا ئۇنىماي، ئۇ ھەق يولدىن ئىبارەت بولغان بۇ يولغا ئۇنىماي، بۇ ئادەم ئۆز ئىختىيارى بىلەن بۇنىڭدىن چىقىپ، باشقا بىر دىنغا ياكى دىنسىزلىشىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ دىنغا، يەنى مۇشۇ شەكىلچۇ نېمە قىلغان ئادەم دېگەن نېمە ئۇ گەپ؟ نېمە ئۇ گەپ؟ ئەمدى ئۇ ئەسلى بۇنىڭكى لۇغەت مەنىسى شۇ. ھەم ئىشلىتىۋاتقان ئۆرپ-ئادەتتىكى مەنىسى شۇ، ئىسلام دىنىمىزدا. ئەسلى بۇ نېمە ئۇ؟ بۇ دىندىن چىققان مۇرتەت دېگەن مەنىدە نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. ئەمدى بۇ يەردە مۇلھىدۇن دەپ بۇ يەردە بۇ ھەرەمنىڭ ئىچىدە ئاشۇ گۇناھ مەسىيەت قىلغان ئادەم ئۆزى مۇلھىد دېگىنى، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى شۇنىڭكى ئىچىدە ئاشۇنداق خاتا بىر ھارام، گۇناھ مەسىيەت ئىشنى قىلىپ قويسىڭىز، يەنە ئۇنىڭكى گۇناھى شۇ دەرىجىگە ئاپىرىدۇكى، ئاشۇنداق نېمىگە ئاپىرىدۇ؟ ئاشۇنداق ناھايىتى ئېغىر گۇناھقىچۇ ئاپىرىدۇ، دەپ، مانا، ئۇنىڭكى ئىچىدە، ئۇنىڭ لەپزىسىگە ئىشلىتىدىغان، مەنىسىگە ئىشلىتىدىغان بىر لەپزىنىڭ ئورنىغا مۇلھىد دەپ، دىندىن چىقىرىۋاتىدۇ، دىندىن چىقىپ كېتىدۇ دېگەن لەپزىنى نېمە قىلدى بۇ يەردە؟ بۇنى شۇ ئىشلەتتى. مانا، بۇنى ئىشلەتكەندىكى ئۆزىدىن بۇ يەردە نېمە چىقىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھە، بۇ چاغنىڭ ئۆزىدە. ئەسلى بۇ گەپنى دىندىن چىقىپ كەتتى دېگەن گەپ ئىشلىتىمىز. ئەمدى بۇنى ئەمدى گۇناھ مەسىيەتكە مۇسۇلمان قارىتا ئىشلەتكەن بولسا، بۇ ناھايىتى ئېغىر گۇناھ نېمە بولىدۇ؟ قىلغانچۇ بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ. ئىككىنچىسى، ۋە مۇبتەغىن فىل ئىسلامى سۇننەتەل جاھىلىيەتى. ئىككىنچىسى، تەلەپ قىلغۇچىدۇر. يەنى ئىزدەنگۈچىدۇر ئىسلامدا. يەنى ئۇ ئادەم ئىسلامنىڭ ئىچىدە تۇرۇپ، مۇسۇلمان تۇرۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى جاھىلىيەتنىڭكى يولىنى نېمە قىلغۇچىدۇر ئۇ ئادەم؟ ئىستىگۈچىدۇر. شۇنى تەلەپ قىلىپ، شۇ بويىچە ھەرىكەت قىلغۇچىدۇر. مانا بۇ ئادەم، بۇ ئادەم، بۇ ئۇنى ئەمدى ئۇنىڭكى ئىچىدە تۇرۇپ، مانا ئاشۇنداق قىلسىغۇ ئەڭ ئېغىر گۇناھ بولىدۇ. ئەمما بۇنى ھەرىكەت قىپتۇ، كۆڭلىدە رەسمىي كۆچۈرۈپ، مەن مۇشۇ يا ئىسلامنىڭكى ئەخلاقى، ما دېگەن ئەمر پەرمانلىرى بولمايدىكەن. مەن باشقا يولدا تۇتاي دەپ، كاپىرنىڭ يولىنى تۇتمىساق بولمايدىكەن. شۇنداق قىلساق، ئاندىن كېيىن بۇ ئىشىمىز شۇ ئەمەلگە ئاشىدىكەن، دەپ ئۇ ئادەم رەسمىي پىكىر يۈرگۈزۈپ، ئۇ ئادەم ئۇنىڭغا ھەرىكەت قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى گۇناھى ئەڭ ئېغىر گۇناھ بولىدۇ. بۇنىڭكى ئەڭ ئېغىر بولۇپ، ئاللا تائالانىڭكى نەزىرىدە ئەڭ دۈشمەن كۆرۈلىدىغان ئادەم بولۇپ، مانا بۇ ئادەمگە ئاللانىڭ ئازابى ئەڭ قاتتىق بولغان نېمىلەر ئۇلار؟ كىشىلەر دېگەنچۇ گەپ. ئەمدى بۇ يەردە مۇبتەغىن. مۇبتەغىن دېگەن گەپ ئىسىم پائىل بولۇپ، ئىبتەغا يەبتەغىدىن چىققان. ئىبتەغائەن فەھۇۋە مۇبتەغىن ۋە زاكە مۇبتەغەن دېگەن ئىسىم پائىلدىن چىققان نېمە ئۇ گەپ. بۇ يەردە ئىبتەغا دېگەن نېمە قىلدى؟ ئىزدەندى. تەلەپ قىلدى. ئىزدەندى، تەلەپ قىلدى دېگەن گەپ. ئىزدىنىپ بۇ ئادەم شۇ بويىچە ھەرىكەت قىلدى دېگەن گەپ. ئۆزىنىڭكى تاشلاپ قويۇپ، بۇ ئادەم ئانىڭ ھەرىكەتكە ماڭدى دېگەن گەپ بولدى. ئەمدى پىل ئىسلام دېگەن گەپ، يەنى ئىسلامنىڭ ئىچىدە تۇرۇپ، يەنى ئۇ ئادەم رەسمىي لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەد رەسۇلۇللا دەپ ئاشۇنداق نېمە قىپتۇ، مۇسۇلمان بوپتۇ. مۇسۇلمان بولغاندىكىن بۇ ئادەم بۇ كەلىمە بىلەن بۇ ئىسلام دىنىمىزنىڭكى بۇ دەرۋازىسى بولۇپ، شۇ دەرۋازا ئىسلام دىنىنىڭ ئىچىگە كىرگەن بولىدۇ. شۇ دەرۋازىنىڭ ئىچىگە كىرگەن بولۇپ تۇرۇپ، يەنى ئاشۇنداق قىلىپ بۇ ئادەم ئىزدىنىپتۇ. نېمىنى ئىزدىپتۇ؟ ئەسلى بۇ ئادەمنىڭكى شۇ ئىسلام دىنىگە كىرىش ئېتىبارى بىلەن ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن بۇ ئادەم ئىسلام دىنى نېمە دەيدۇ دەپ ئۆزىنىڭكى پۈتكۈل ھاياتى، مانا تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتا پۈتكۈل ئىش ھەرىكەتلىرىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ دەپ بۇنىڭ ئىزدەپ، ئىزدىنىپ بۇ ئارقىلىق بۇنى ھەرىكەت قىلىش كېرەك. ئەسلى ئىمان، ئىسلام بۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. تەلەپ قىلىپ، يەنى مۇسۇلمان دېگەن بولدى بۇ، مەن بويسۇندۇم دېگەن گەپ. مەن ئاللانىڭكى دىنىغا، ئىسلامغا مەن بويسۇندۇم دېگەن گەپ بولدى. بويسۇنغاندىن كېيىن پۈتكۈل ھەرىكىتى، پىكرى، ھېسسىياتى، ۋىجدانى، غۇرۇرى، ئەخلاقى، مۇئامىلىسى، ھەر قانداق چوڭ-كىچىك، كۆزگە كۆرۈنگەن، كۆرۈنمەيدىغان بارلىق ھەرىكەتنىڭ ھەممىسىدە ئىسلام دىنىمىزدىكى ئەھكامغا مەن بويسۇنىمەن دېگەن گەپ بولىدۇ. بويسۇنغاندىن كېيىن قانداق قىلىپ مەن مۇشۇ ئىسلام دىنىمىز مانى نېمە دېگەندۇ، ئانى نېمە دېگەندۇ دەپ بۇنى ئۇقىمەن دەپ بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان، ئىسلام ئۇنى تەقەززا قىلغان گەپ. ئەمدى ئۇنداق قىلماي قانداق قىپتۇ بۇ ئادەم؟ ئۇنداق قىلماي ئىسلامنىڭ يولىنى ئەمەس، ئىسلامنىڭكى يولىنىڭكى غەيرى بولغان جاھىلىيەت، كاپىر، مۇشرىكنىڭكى سىستېمىسى، نىزامى، مانا ئوتتۇرىغا قويغان تەلىماتىنى ئۇنىڭكى يولى. سۈننەت دېگەن نېمە؟ سۈننەتۇننىڭكى، يەنى سەننە يەسۇننۇدىن يول، نېمە قىلدى؟ يول قىلىپ بەردى، يول بەكىتىپ بەردى دېگەن گەپ. يەنى يول، تەرىق دېگەن نېمىدە؟ مەنىدە. ئۇنداق بولغاندىن كېيىن جاھىلىيەتچۇ؟ جاھىلىيەت دېگەن گەپ جەھلىدىن چىققان بۇ نېمە؟ مەنسۇپ بولغان بىر ئىش. جاھىلۇننىڭكى نېمىسى ئۇ؟ ئۇ مەنسۇپ بولغان بولۇپ، ئۇ يەردە نېمە دېگەن گەپ بولىدۇ؟ ئەددىيانەتۇل جاھىلىيە. يەنى جاھىلىيەتكە مەنسۇپ بولغان نېمە ئۇ؟ دىيانەت، يەنى چۈشەنچە ياكى يول ياكى تەرىق ياكى سىستېم ياكى نىزام دېگەن نېمە چىقىدۇ؟ مەنى چىقىدۇ. چىققاندىن كېيىن ئۇ ئادەم مۇسۇلمان تۇرۇپ، ئىسلام دىنىدىن باشقا بىر نىزامنى، باشقا بىر ئەخلاقنى، مەسىلەن، كاپىرلار، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە قانداق قىلدى، يەنى بۇ يەردە دېگىنى ئاساسەن، بۇ ھېلىقى مۇسۇلمان تۇرۇپ، مۇسۇلمان بولغاندىن كېيىن بىر ئادەم ئۆلۈپ كەتسە، ئۇ چاغدا ۋارقىراپ، جارقىراپ، ئۆزىنى ئۇرۇپ، مۇشۇنداق ئادەم كۆپەيتىپ نېمە، يىغلايدىغان ئىش. ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ھەر خىل بۇت ۋە نەرسە كېرەككە نېمە قىلىمەن دەپ كاپىرلارغا يېقىن بولۇپ مۇشۇنداقچۇ قىلغان ئىش. ئەسلى بۇنى نېمە قىلىدۇ؟ لېكىن بۇ يەردىكى سۈننەتنىڭ ئۆزى ئەل جاھىلىيەتكە مۇشۇنداق ئىزاپ قىلىشنى بۇ يەردە ئام مەنىنى بىلدۈرۈپ، جاھىلىيەتنىڭ ئۆزى بۇ ئىسلام دىنىمىزدىن باشقا ھەر قانداق ئىدېئولوگىيە، ھەر قانداق چۈشەنچىنىڭ ئۆزى، ھەر قانداق نىزام، ھەر قانداق ئىرغا دەپ ئۆزى داڭلاپ كەتسىمۇ، بۇ ئىسلام دىنىمىزغا نىسبەتەن بۇ ئاڭسىز، بۇ سەۋىيەسىز، بۇ بىر جاھىل، بۇ قارا بىر نېمە ئۇ؟ تۈزۈم بۇ. بۇ ئىنسانغا ھېچقانداق ۋاقىتتا بەختچۇ ئېلىپ كەلمەيدۇ. نېمە كەلدى؟ بۇ ئېتىبار بىلەن، چۈنكى ئىسلام دىنىمىز ئۆينىڭ ئىچىدىكى، مانا مۇشۇ دۇنيايىمىزدىكى بىر قۇياش، بىر چىراغقا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. دىن نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ نۇر. شۇڭا ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئاشۇ دېگەن گېپىنىڭ ئاساسەن، بىز ئۇلارنى، مۇشۇنداق، يەنى سۈرىسىدە، بىز ئۇلارنى نېمە قىلدۇق؟ بىر دىن بىلەن ئەۋەتتۇققۇ، دىن يۇخرىجۇھۇم مىنەززۇلۇماتى ئىلەن نۇر. يەنى زۇلۇمنىڭ ئىچىدىن نۇرغا چىقىرىدىغان بىر نېمىنى پەيغەمبەر يا دىننى بىلىشۇ ئەۋەتتۇق دېگەن مەزمۇن بار، ئايەت بار. ئايەت بولغاندىن كېيىن ئەسلى ئىسلام دىنىمىزنىڭ تەلىماتى ئومۇميۈزلۈك پۈتۈن نەرسە-كېرەكنىڭ قاندىقىنى، قانداق ئەمەس ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر نۇردىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ مەشئەل. مۇشۇ ئارقىلىق شۇ كۆرسىتىدۇ. ئۇنىڭدىن غەيرىي بولغان نەرسىنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ئۇنىڭكى غەيرىي بولغان شۇ ئايەتنىڭ ئاخىرىدا مەن تاغۇت بۇلارغا ئەگەشكەن بۇلىنىڭكى يولى بولغان بولسا، نۇردىن زۇلۇمەتكە نېمە قىلىدۇ؟ ئەچقىدۇ دېگەن نېمە بۇ ئايەت بار. ماشۇ مەزمۇندا. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئىسلام دىنىمىزدىن باشقا ھەر قانداق تۈزۈم، ھەر قانداق نىزام، ھەر قانداق سۆز، يەنى ئىسلام دىنىمىز روھىغا بولمىغان. بۇنىڭكى ھەممىسى بۇ يەردە نېمە ئۇ؟ ئۇ ئىنسانلارنى مانا زۇلۇمغا ئاپىرىدىغان قاراڭغۇلۇق، جاھىللىق، نادانلىق، پۈتۈن ئەسكىلىك، پۈتۈن رەسۋالىق، پۈتۈن جىنايەت، پۈتۈن مەسىيەت، پۈتۈن گۇناھنىڭ ھەممىسىگە نېمە قىلغان، ئاپىرىدىغان گەپ ھازىرقى دۇنيادەك. پۈتۈن ئەسكىلىكنىڭ ھەممىسى كاپىردىن چىقىدۇ يەنى. مۇسۇلمانلاردىن چىقمايدۇ. ئەمدى مۇشۇنداق ئىزدەپتۇ. ئىزدەپتۇ، مەن مۇشۇنداق قىلىمەن دەپ. ئەمدى ئۇنىڭ ئىچىگە كىرىپ كەتسىغۇ، دا دىندىن چىقىپ كېتىدۇ، ئىسلام دىنىنى ياقتۇرماي ئانىڭ قىلغان بولسا. مانا مۇشۇنداق قىلىپ ھەرىكەت قىلىپ، كۆڭلىنى كۆچۈرۈپ ماڭغان بولسا، مانا بۇ كىشىنىڭكى ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ نېمە قىلىدىغان، دۈشمەن كۆرىدىغان كىشى. ئۈچىنچى، ۋە مۇتتەلىبۇ دەمىمرىئىن بىغەيرى ھەققىن لىيۇھرىقا دەمەھۇ. ۋە تەلەپ ۋە بىر ئادەمنىڭكى قېنىنى تەلەپ قىلغۇچىدۇر، ھەقسىز تەلەپ قىلغۇچىدۇر. ئەمدى مۇتتەلىبۇن دېگەن گەپنىڭ ئۆزى تەلەبە يەتلۇبۇدىن چىققان بولۇپ، ئىپتەئەلە يەپتەئىلۇ نېمە چىققان بىر ئىسىم پائىل. ئەمدى نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىتتەلەبە، كىچىك تە بىلەن. ئۇنى چوڭ تە ئىدغام قىلدۇق، بۇ سەرپنىڭ قائىدىسى. بۇ نېمە دېگەن گەپ؟ بەك تەلەپ قىلغۇچى دېگەن گەپ. يەنى ئىزدەنگۈچى دېگەن گەپ بولدى. تەلەپ قىلدى ۋە ئىزدەندى. ئۇنى ھەرىكەت قىلىپ ماڭدى. ۋە قىلسا باشقا گەپ، تېخى مېڭىپتۇ. شۇ ئادەمنى ئۆلتۈرىمەن دەپ، ئۇنى ھازىر دېگىنىمىزدەك، بۇنىڭكى ھېچقانداق بۇ ئادەمنىڭكى ئۆلتۈرۈلگەنگە بىر ھەققى يوق. بۇ ھەقنىڭكى ئۆزىنى پەقەت ئاللا تائالا ئىسلام دىنىمىزدا نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا ۋە ئاللانىڭ رەسۇلىچۇ بېرىدۇ. بەرگەندىكى شۇ يول بىلەن تەلەپ قىلىپ ئۆلتۈرمەسە ساۋاب. ئەگەر ئۇنىڭكى غەيرىدىن مۇشۇنداق ئۆلتۈرىمەن دەپ ئاشۇنداق قىلىپ ئىشلەپ، ئۆزى مۇشۇنداق ھەرىكەت قىلىپ، ھەر خىل يوللارنى ئىزدەپ، ئانداق ئۆلتۈرسەم ئارقىدىن ماراپ، مەن ئاشۇنداق قىلىش ئارقىلىق بۇنىڭغا ئاشۇنداق ھەرىكەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ قاتتىق نېمە بولىدۇ؟ ئازابلىنىدۇ. بۇنىڭكى مەپھۇم مۇخالىپىسى، بىر ئادەم، مانا ئۇ ھەق بىلەن بىر ئادەمنىڭكى قېنىنى تەلەپ قىپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق قىپتىكەن؟ ئۇ ئادەمنى ئۆلتۈرۈشكە تېگىشلىك بولغان كىشى ئىكەن، ئىسلام دىنىمىزدا رۇخسەت قىپتىكەن. قىلغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بۇنىڭغا نېمە قىپتۇ؟ ئۇنىڭغا ئىزدىنىپتۇ، ھەرىكەت قىپتۇ، ئۆگىنىپتۇ. مانا ھەر خىل شەكىلدە مۇشۇنداق تەييارلىق قىپتۇ. ئۇ يەردە، بۇ يەردە ئاپىرىپ، ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق تەييارلىق قىلىپ، ئەسكەر بولۇپ، مۇشۇنداق ھەرىكەتلىنىپ، مۇشۇنداق قورالنى ئۆگىنىپ، مۇشۇنداق قىلغانپتۇ. قىلغان بولسا، مانا بۇنىڭكى مەپھۇم مۇخالىپىسى بولغان، مانا بۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاللانىڭكى دەرگاھىدىكى ئەڭ نېمىدۇر؟ ئۇلۇغ كىشىلەردۇر. ئەڭ كاتتا كىشىلەر بولۇپ، ئاللا تائالا مانا بۇ كىشىلەرنى ئەڭ سۆيۈملۈكچە كۆرىدۇ. ئۇ كىم؟ مۇجاھىد. مانا مۇجاھىدلار. يەنى ئاللا يولىدا كۈرەش قىلغان، جىھاد قىلىمەن دەپ ھەرىكەت قىلىۋاتقان كىشىلەر. يەنە دېمەك، مانا مۇشۇ بابقا ئاساسەن، بىز ئەمدى كىتاب دىياتتا كەلگەن بولغاندىكىن، ھەر قانداق بىر ئادەمنىڭكى مۇشۇنداق ئۆلتۈرىمەن دەپ ھەرىكەت قىلىپ، ھەقسىز، مەسىلەن، بىر ئادەم دىنىمىزدا يۇقىرىدا ئايەت ھەدىستە ئوقۇغاندەك، ئۇنىڭكى ئەگەر بىر ئادەمنى ئۆلتۈرۈۋېتىپتۇ ياكى ئۇنىڭ زۇلۇم قىپتۇ يا بىر ئىش قىپتۇ، قىلغان بولسا، بۇنىڭ رۇخسەت بولغان يولى بار. مانا ئاشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە ئۇ دۇرۇس. ئەمما ئۇنىڭكى غەيرىي بولغان يولدا قىلغان بولسا، ئەڭ ئېغىر گۇناھچۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى ئۆلتۈرىدىغان ئىشنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى ھازىر ھاكىمىيەت بىلەن بىرلىشىپ بۇ ئىشنىچۇ قىلىدىغان گەپ. بابۇل ئەفۋى فىل خەتەئى بەئدەل مەۋتى. مانا بۇ ئەپۇ قىلىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. خاتا كەتكەن ئۆلتۈرۈشتە ئۆلگەندىن كېيىن. يەنى مەقتۇلنىڭكى ئىگىسىنىڭكى، يەنى ئۆلتۈرۈلگەن ئادەمنىڭكى ئىگىلىرىنىڭكى ئەپۇ قىلىشنىڭكى، ئەپۇ قىلغانلىقىنىڭ بابىدۇر. خاتا كەتكەندىن كېيىن. يەنى خاتادا، يەنى خاتادا، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ قاتىل ئۇ ئادەمنى قانداق قىپتىكەن؟ خاتا ئۆلتۈرۈپ قويۇپتىكەن. خاتا ئۆلتۈرۈپ قويغاندىكى بۇ قاتىل، ئۇنىڭكى مەقتۇل بولغان ئۆلتۈرۈلگەن ئادەمنىڭكى ئىگىلىرى چىقىپ، مانا ئا ئادەم ئۆلگەندىن كېيىن، ئا ھېلىقى مەقتۇل ئۆلگەندىن كېيىن نېمە قىپتۇ؟ ئەپۇ قىپتۇ. مۇشۇنداق ئەپۇ قىلسا، ئۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ ئەسلىدە، ئىسلام دىنىمىزدىكى ئەنە قانۇن، ئەگەر ئاشۇنداق قەستەن ئادەم ئۆلتۈرگەن بولسا، ھالال ساناپ، ئۇ مەڭگۈ دوزاختا قالغان، ئۇنىڭغا مانا ئالدىنقى بابتىچۇ دېدۇق. ئەمما بۇ ئادەم خاتا ئۆلتۈرۈپ قالسا، يا سەھۋەن، يا ئۇقماستىن مۇشۇنداق ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى، ئۇنىڭكى بېرىدىغان يول ئىككى. بىرسى قانداق ئۆلتۈرگەن بولسا، شۇنداق يۈزىسىدىن ئۇنى قىساس ئارقىلىق ئۆلتۈرۈش. يەنە بىرسى كاپپارەت. يەنە بىرسى ئۇنىڭغا ئالماي نېمە قىلغان گەپ، ئۇنى ئەپۇ قىلغان گەپ. ئەپۇ قىلغان بولسا، يەنى سەدىقە بەرگەن بولسا، ئەپۇ قىلغان بولسا، فەتتىبائۇن بىل مەرۇپ دېگەن ئايەتكە ئاساسەن مۇشۇنداق قىلىش يولىچۇ ئىبارەت. مانا مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇ يولغا ئاساسەن بۇ ئادەمنىڭ ئۆزى، ئاشۇ مەقتۇلنىڭكى ئىگىلىرى، ئا ئادەمنى ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن خاتا كەتكەن ئۆلۈمنىڭ ئۆزىدە بۇنى ئەپۇ قىپتۇ. بۇ ئەپۇ قىلىشنىڭ ئۆزى ئا مەقتۇل ئۆلتۈرۈلگەندىن كېيىن ئاندىن ۋۇجۇدقا كېلىدۇ. ئەمما ئۇنىڭكى ئالدىدا، مانا مەقتۇل بولغان ئادەمنىڭكى ئۆزى ئۆلۈشنىڭكى ئالدىدا، سەن مېنى ئۆلتۈرسەن، مەن سېنى ئەپۇ قىلدىم دېسە نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ ئەپۇ دېگەن گەپ، بۇ خاتا ئۆلتۈرگەن ئادەمنىڭكى ئەپۇ قىلىش، ئاشۇ ئىگىلىرى دېگەن گەپ، ئا ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭكى ئورنىغا نائىب بولىدىغان، ئىشنى قىلىپ بېرىدىغان ۋارىسلىرى بار، ئەۋلىيالىرى. مانا شۇ ئا ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاندىن ئەپۇ قىلىش دېگەن ئىش ئۇ چاغدا ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇنىڭ ئالدىدا قىلسا، ئۇ چاغدا ئۆزى كىم ئۇ؟ ئۇنىڭ ئالدىدا ئەپۇ قىلسا، ئۇ چاغدا ئەۋلىيالارغا ھېچقانداق نەتىجىسى يوق. ھەم بۇ ئادەمنىڭ ھېچقانداق ئۇنىڭ نېمىسى يوق، ھوقۇقىچۇ يوق. بۇ دۇرۇس بولمايدۇ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. يەنى مەغلۇپ قىلىندى مۇشرىكنى، ئۇھۇد كۈنىچۇ مەغلۇپچۇ قىلىندى. ئۇھۇد كۈنىنىڭ ئۆزىدە، مانا ئىككىنچى چوڭ ئۇرۇش دەپ ئاتالغان ئۇھۇد كۈنىنىڭ ئۆزىدە مۇشرىكلارنىڭ ئۆزى مەغلۇپچۇ قىلىندى. مۇسۇلمانلار سانى ئاز، مانا ئىككى، ئۈچ ھەسسە. قورال ھەم سان جەھەتتىن. شۇنداق تۇرغان، مانا مۇشرىكلارنىڭكى 1000دىن جىق ئاشتاق ئادەملىرى ۋە ئاجايىپ ئېسىل قوراللىرى ۋە ئەسكەرلىرىچۇ بار. شۇنداق تۇرغان بۇلار نېمە قىلغان؟ ئاللا مۇسۇلمانلار ئۇ كۈننىڭ ئۆزىدە مەغلۇپچۇ قىلغان دېدى ما ھەدىستە. دەپ ئاندىن كېيىن ۋە ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مۇھەممەد ئىبن ھەرب. دېدى ئۇ مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى ئەبۇ مەرۋان، يەھيا ئىبن ئەبى زەكەرىيا. بۇ ئادەم بولسا ھىشامدىن، ھىشام بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم. ئەمدى مۇشرىكلارنىڭكى ئۇھۇد كۈنىدە مەغلۇپ بولۇشىنىڭ ئىشى مۇنداق بولدى. قانداق؟ مانا توۋلىدى دەيدۇ. ئىبلىس ئۇھۇد كۈنىنىڭ ئۆزىدە ئادەملەرنىڭ ئىچىدە توۋلىدى. ئەمدى توۋلىدى دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇ يەر توۋلاشنىڭ ئۆزىدە يا رەسمىي شۇنداق توۋلىغان بىر نامەلۇم بىر ئاۋاز كەلگەن بولۇشى مۇمكىن كاپىرلارنىڭ ئۆزىگە. ياكى بولمايدۇ، ۋەسۋەسە قىلىش ئارقىلىق بۇلارنىڭ قەلبىگە سىيغان بولۇشى مۇمكىن. شۇنداق بۇ ئىشچۇ بولدى. بوپ نېمە دېدى دېسە، ھەي ئابدۇللا، ھەي ئاللانىڭ بەندىلىرى، ئۇخراكۇم دېدى. ئەمدى ئادەملەرنىڭ ئىچىدە مانا ئاشۇ نېمە، شەيتاننىڭكى ئۆزى ئۇ يەردە توۋلاپتۇ. يەنى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ۋەسۋەسە قىلىمەن، بۇ يەردە خاتا ئىشنى قىلغۇزىمەن دەپ، ئۇ ئۇرۇشتىمۇ شۇنداق مۇداخىلە قىلىۋاتقان گەپ بۇ. ئىبلىسلار. شۇڭا، ھەي ئاللانىڭ بەندەلىرى، مۇسۇلمانلار، ئۇخراكۇم، ئارقاڭغا قاراڭلار، ئارقاڭغا قاراڭلار دەيدۇ. ئەمدى ئۇ چاغدا مۇسۇلمانلار مۇشرىكلارنى مەغلۇپ قىلغاندىن كېيىن يۈگۈرۈپ ماڭىدۇ يا، ماڭغاندا ئاشۇ ئۆلتۈرىمەن دەپ كېتىپ قالسا، ما شەيتان ئاشۇ يەردە كېتىپ قالغان مۇسۇلمانلارنى ئۆزى توختىتىپ، ئارقاڭغا قاراڭلار دەيدۇ. ئارقاڭغا قاراڭلار دېگەن شۇنىڭ بىلەن قايتتى ئۇلارنىڭكى بېشى، مانا ئۇلارنىڭ ئاخىرىسى قايتتى. ۋوي، ما ئارقىمىزدىن، مۇشۇلار ئارقىمىزدىن كېپتۇ، دەپ ئارقىغا نېمە قىلدى؟ قايتتى. ھەتتاكى شۇنداق قايتىپ ئارقىدىن كېلىۋاتقان ئاشۇ ئادەم مۇسۇلمان كاپىرلار ئوخشايدۇ دەپ، ئۇلارنى ئۆلتۈرۈپ، ھەتتاكى شۇنىڭ ئىچىدە قېلىپ قالغان، مانا يامان دېگەن ئادەمنى، مۇسۇلمان ئادەمنى ئۆلتۈرۈۋەتتى. بۇنى ئۆلتۈرۈۋەتتى. شۇ چاغنىڭ ئۆزىدە ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبى، ئەبى دەپتىكەن. ۋاي مېنىڭ ئاتام، ئاتام، ئۇنداق قىلماڭلار دېسىمۇ، ئۇنى ئۇقماي كاپىر ئوخشايدۇ دەپ خاتا جەھەتتىن مانا ئۇلارنى نېمە قىلىۋەتتى، ئۇلارنى، ئۇ يامان، ھۇزەيپە يامانى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاتىسى ياماننى ئۆلتۈرۈۋەتتى. شۇنىڭ بىلەن مانا ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى مۇسۇلمانلار جامائەت بولۇپ ئۇ يەردە خاتا جەھەتتىن ئۇ يەردە ئۇنى ئۆلتۈرۈۋەتتى. ئۆلتۈرۈۋاتقاندا ئاتىسى مەقتۇل بولدى. ئۇنىڭكى ساھىبى ئەۋلىياسى بولغان ھۇزەيپە، بالىسى بولغاندىكىن. ھۇزەيپە دېدىكى، غەپەرەللاھۇ لەكۇم. ئاللا سىلى ئۈچۈن سىلىنى كەچۈرسۇن، دېدى. ئاللا سىلى ئۈچۈن كەچۈرسۇن، ئاللا سىلىنى كەچۈرسۇن دېگەندىكىن، مەنمۇ كەچۈردۈم. ۋە ئاللا كەچۈرسۇن دېگەن گەپ بولىدۇ. يەنى مەن كەچۈردۈم دېگەن گەپ. ئۇنى قىساس ئالىمەن، بۇنىڭدىن دىيەت تۆلىتىمەن دېگەن ئىشنى قىلماي، مەن ئەپۇ قىلىۋەتتىم، دېدى. دېگەندىن كېيىن، ئا ئادەم ئۆلۈپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇ مەقتۇل بولغان، قەتىل بولغان ياماننىڭكى ئىگىسى بولغان ئادەمنىڭ ئۆزى بۇ مۇسۇلمانلاردا ئەپۇنى قىلدى. مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. دېدى بۇ ئۇرۋە. ۋە جەزمەن مەغلۇپ بولغان ئىدى ئۇلارنىڭ ئىچىدىن بىر قەۋم، بىر مۇشرىكلار، ھەتتاكى قوشۇلغان ئىدى ئۇلار تائىپقىچۇ چىقىۋەپتىكەن. ئالا ئەمدى ئۇھۇدنىڭكى نېمىسىدە ئاشۇ مەغلۇپ بولۇپ، بەزىلىرى 80، مانا 70 نەچچە كاپىرنىڭ ئۆزى ئۇنىڭدىن جىق ئەتراپىدا ئۇ يەردە ئۆلىدۇ. ئۆلگەندىكى بىر قانچىلىرىنىڭ ئۆزى ئاشۇ مەككىگە قاچىپ كېتىپ، ئۇ يەردىن تۇرماي، ئۇ يەردىن ئاندىكى تائىپقا نېمە قىلىپ كېتىدىغان گەپ، قېچىپ كەتكەن گەپ. مانا مۇشتاقچۇ بىر ئىش بولغان. شۇ ۋاقىت ئۆزىدە خاتا يۈزىسىدىن مۇسۇلمانلار يامان دېگەن ئادەمنى، يامانى دېگەن ئاش مۇسۇلمان ئادەم ئۆلتۈرۈۋاتقان. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن بۇنىڭ ئوغلى بولغان ھۇزەيپە، ئۇنىڭدىن كېيىن ئۇلاردىنچۇ نېمە قىلغان؟ ئۇلارنى ئەپۇچۇ قىلغان. مانا ئەپۇ مۇشۇنداق ھالەتتە شۇ بولىدۇ. ئەۋلىيانىڭ ھوقۇقى مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە. ئانى ئەسلى ئۇنىڭكى، ئۇنى قىساس ئالىمەن، ئۇنى دىيەت تۆلىتىمەن دېسىچۇ بولىدىغان گەپ. ئۇنداق قىلماي، مەن بۇنىڭدىن ئۆتكۈزۈۋەتتىم دېسە، ئۇ شۇ بولىدۇ. مۇشۇ ۋاقىتتا شۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئەپۇ قىلىشنىڭكى ھوقۇقى پەقەت ئاشۇ مەقتۇل، يەنى ھېلىقى ئۆلتۈرمەكچى بولغان ئادەم ئۆلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئەۋلىيالارغىچۇ ئۆتىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن ھوقۇق ئۇنىڭغا ئۆتىدۇ. بولمىسا، ئۇ ھەر بىر ئادەمنىڭ قېنى ئۆزىنىڭ ئۆزىگە. ئىككىنچى بىر ئادەم بولمايدۇ. پەقەت ئۆلگەندىن كېيىن ئۇنىڭكى قېلىپ قالغان مال-مۈلۈكلىرى، شۇنىڭدەك ئەگەر ھەقسىز ئۆلتۈرگەن بولسا، ئۇنىڭ قىساس ئېلىش ياكى دىيەت ئېلىش دەيدىغان بۇ ھوقۇققا ئىگە بولۇش پەقەت شۇ ئادەم ئۆلگەندىن كېيىن ۋۇجۇدقا چىقىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ. بابۇ قەۋلىللاھى تائالا. مانا بۇ ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر. ئاللا تائالا شۇنداق دېدى: وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة ودية مسلمة إلى أهله إلا أن يصدقوا فإن كان من قوم عدو لكم وهو مؤمن فتحرير رقبة مؤمنة وإن كان من قوم بينكم وبينهم ميثاق فدية مسلمة إلى أهله وتحرير رقبة مؤمنة فمن لم يجد فصيام شهرين متتابعين توبة من الله وكان الله عليما حكيما. مانا بۇ باب ئاللا تائالانىڭكى تۆۋەنكى ئايەتنىڭكى بابىدۇر. بىز تۆۋەنكى ئاللانىڭكى ئايەتنىڭكى ئۈستىدە بۇ يەردە شۇ نېمە قىلىمىز؟ ئۇ توختىلىمىز. بۇ يەردە بۇ ئايەتنىڭكى مەزمۇنىدا مانا ئۆلتۈرۈلگەن ئادەمنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ بۇ يەردە ئۈچ خىل بولىدۇ. بىرسى مۇسۇلمان مۇسۇلماننى مانا ئىسلام دىيارىدا تۇرۇپ، يەنە بىرسى ئۆزىنىڭ قول ئاستىدىكى ئاشۇ نېمىنى، قۇللارنى، يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى كاپىر بىلەن ئۇرۇشۇۋاتقان يەنە بىر نېمىنى، ئادەمنى. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلتۈرۈپ قالغان بولسا خاتا يۈزىسىدىن، ئۇ چاغدا ئۇنىڭكى كاپپارىتى، ئۇنىڭكى بېرىدىغان جازا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە ئايەت. ئاللا تائالا شۇنداق دېدى. مانا ھەر قانداق بىر مۆمىن ئۈچۈن يەنە بىر مۆمىننى ئۆلتۈرۈش ھەققىچۇ يوق. چۈنكى مەن مۆمىن دېگەندىن كېيىن ئايەتتە دېگىنىمىزدەك، بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى يا شۇ ئىماننىڭ ئۆزى، مۇسۇلمان مۆمىننىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ قېرىنداش. ئۇ قېرىنداش يۈزىسىدىن بولغاندىن كېيىن، بىر مۆمىن يەنە بىر مۆمىننى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قەستەن ئۆلتۈرۈشچۇ بولمايدۇ. ئۇنىڭ مۆمىن ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، ئۇ چاغدا ئۆلتۈرۈشكە بولمايدۇ. بۇنداق بىر نېمە ئەسلى خۇسۇسىيىتى بۇ. لېكىن خاتا يۈزىسىدىنچۇ بولىدۇ. خاتا كېتىپ قېلىپ. خاتا كېتىپ قېلىپ، مەسىلەن، قانداق قىلدى؟ ۋاي، مەن بۇنى ئەدەپلەپ قوياي دەپ، كىچىككىنە بىر ياكى كىچىككىنە تاياق بىلەن نېمە بولۇپ، مۇشۇنداق بىر يەرگە تېگىپ كېتىپ ئۆلۈپ قالدى. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق كاپىرنى ئۆلتۈرىمەن دەپ، ئۇ چاغدا ئۆزى بۇ ئوقنى ياكى قىلىچنىڭ ئۆزى، نەيزىنىڭ ئۆزى ئۇ مۇسۇلمانغا تېگىپ قالدى، ئۇ تېگىپ كەتتى. مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۆلتۈردى. ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغدا ئادەمنىڭكى ئۆزى ئەدەپلىمەكچى، يا ئۇ ئادەم ئۇنى ئۆلتۈرمەكچى ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ جەريان بۇ ئادەم يا بىر جان تومۇرىغا، يا بىر ھال قىلىپ شۇ بىر يەرگە تېگىپ كېتىپ، شۇڭا ئۆلۈپ كەتتى. مانا بۇنداق بولسا، ئۇ چاغدا بۇنداق بىر مۆمىن مۆمىننى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان ئىش بۇنداق ۋاقىتتا بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا، مانا بۇ رەسمىي بىر مۆمىن، مۇسۇلمان، مېنىڭ قېرىندىشىم دەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا قەستەن بۇنداق بىر ئولتۇرۇشنىڭ ئۆزىچۇ بولمايدۇ. بولمايدۇ. ئۇنداقچۇ قىلماڭلار، مۆمىن بۇنى ئۆلتۈرمەڭلار دېگەن گەپ بولىدۇ يەنى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ھازىر مۆمىن دەپ تۇرۇۋاتقان بىر-بىرسىگە مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا بولغان ئۇرۇشنىڭكى ئۆزى پىتنە ئۇرۇش شۇڭا. ئەڭ ئېغىر دەرىجىدە. ۋە بىر ئادەمكى ئۆلتۈرگەن بولسا، ئۇ ئادەم بىر مۆمىننى خاتا قىلغان ھالەتتە نېمە قىپتۇ؟ ئۆلتۈرۈپتۇ. ئۇ چاغدا بۇ قانداق بولىدۇ بۇنىڭكى جازاسى دېسە، ئەگەر مۆمىن مۆمىننى ئۆلتۈرۈپ قويغان بولسا خاتا يۈزىدىن، ئۇ چاغدا بىر قۇلنى ئازاد قىلىش كېرەك، يەنى مۆمىن قۇلنى. كاپىر بولمايدۇ. مۆمىندىن ئىبارەت بولغان بۇ قۇلنىڭ ئۆزى مەيلى چوڭ بولامدۇ، كىچىك بولامدۇ، ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، قانداق بىر قۇلنىڭكى ئۆزىنى مۆمىن بولۇش شەرت ئاستىدا بۇنى ئازاد قىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئۆزى ۋە ئازاد قىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن ودية مسلمة إلى أهله. ئۇنىڭدىكى ئىككىنچى جازا، مانا ئۇ ئادەم شۇ مەقتۇلنىڭكى ئىگىسىگە تاپشۇرۇلغان تۆلەڭچۇ تۆلەشچۇ كېرەك. ئۇ تۆلەشكە تۆلەڭ قاۋۇ، مانا ئاشۇنداق، مانا بۇرۇنقى دەۋردە 100 دانە تۆگە. 100 دانىچۇ تۆگە بولغان گەپ. ياكى بولمايدۇ، شۇنىڭكى قىممىتىنىچۇ بېرىدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭكى خاتالىقىنىڭكى ئۆزى ئۇ چاغدا يۇيۇلىدۇ. بولمىسا يۇيۇلمايدۇ. إلا أن يصدقوا. لېكىن شۇكى سەدىقە قىلىۋاتقان. ئۇ نېمە؟ ئۇ مەقتۇلنىڭكى ئەۋلىيالىرى. مەقتۇلنىڭ ئەۋلىيالىرى نېمە قىلدى؟ ئەمما سەدىقە قىلىپ بوپتۇ، مەن بۇنى بىز ئالمايلى. بۇ سەدىقە بولۇپ كەتسۇن. بىز بۇنى ئەپۇ قىلدۇق دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ تۆلەم تۆلىمىسىمۇچۇ بولىدۇ. تۆلەم تۆلىمىسە بولىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، بىز ئالىمىز دېسە، ئۇ چاغدا جەزمەن مەن ئۆلتۈرگەن ئاش قاتىلنىڭ ئۆزى بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىچۇ، ئاش نەرسىنىچۇ بېرىشچۇ كېرەك. ئەمدى ئەگەر ئۆلتۈرۈلگەن ئادەمنىڭكى ئۆزى، مانا، سىلى ئۈچۈن بولغان بىر دۈشمەننىڭ قومىدىن بوپتۇ. يەنى ئۆلتۈرگەن يەنە مۇئمىن، سىلى ئۈچۈن سېنىڭ دۈشمىنىڭ بولغان دۈشمەن جامائەتنىڭ ئىچىدىچۇ ئىكەن. دۈشمەن جامائەتنىڭ ئىچىدە بولۇپ، دۈشمەن بىلەن بىرلىكتە ئىسلامغا قارشى قوشۇننىڭ ئىچىگە كىرىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ يەردە نېمە قىلىپ كەپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كىرىپ كەپتۇ. كىرىپ كەپ، ئاندىن كېيىن مۇشرىك كاپىرلارنى ئۆلتۈرىمەن دەپ، ئۇنىڭ ئىچىدىن مۇشرىكلار نېمە، مۇئمىن چىقىپ كەپتۇ. چىقىپ قالغان بولسا، ئۇ ئادەم نېمە بولدى؟ چوڭ بىر خاتا ئۆتكەزدى. لېكىن ئۇ ئادەم بىلمىدى، بۇ خاتا بولۇپ قالدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم نېمە ئىكەن؟ مەقتۇل مۇئمىنكەن. مەجبۇر كاپىرلارنىڭ ئۆزى ئاپىرىپ، سۆرەپ، ئاشۇنداق شۇ ئاپىرىپتۇ. بۇنىڭ ئادەم باغقۇسى يوق. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭكى كاپپارىتى نېمە دەيدۇ؟ فتحرير رقبة مؤمنة. پەقەت ئۇنىڭكى جازاسى بىركى، بىر مۇئمىننى ئازاد قىلىۋالسىچۇ بولىدۇ. ئۇنىڭ باشقىچۇ دىيەت تۆلەشچۇ يوق. بۇنىڭ بىلەن ئاندىكى كاپپارەت بۇ بولىدۇ. بۇ بولغاندىن كېيىن ئاللانىڭ دەرگاھىدا نېمە ئۇ؟ ئاللانىڭ دەرگاھىدا ئۇ قۇتۇلغان بولىدۇ. ئەمدى بۇ ئاللانىڭ دەرگاھىدا بولغاندىن كېيىن، ئۇ مۇئمىننىڭ ئاللانىڭ ھەققى بولغاندىن كېيىن، بۇنىڭكى جازاسى شۇ بولىدىغان گەپ. كىم سىزنى كاپىرنىڭ قولى، كاپىر قوشۇنىنىڭ ئىچىگە كىرسۇن دېدى. ھە، زۆرۈر بولغان بولسا، كىرمىسىڭىز بولىدۇ. ئەگەر نېمە بولسا، ياق دەپ تۇرۇۋالسىڭىز، ئۆلۈپ كەتسىڭىز، شېھىت بولدىڭىز. دەپ، ئاندىن كېيىن ئۇنىڭ جازاسى ئەمما دۇنيادا مۇشۇ بولىدۇ دەيدۇ. ۋە ئەگەر بولسا ئۇ ئادەم سىلى بىلەن ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر قومدىن بولۇپ، ئۇلاردىن ۋە سىلەردىن ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا بىر مىساق باركەن. نېمە ئىكەن ئۇ؟ مىساق، بىر ئەھد، كېلىشىم باركەن. سىلى بىلەن ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا بىر كېلىشىم بولۇپ، يەنى ئۇ نېمە ئىكەن؟ سىلىنىڭكى قولىڭىز ئىشلەنگەن بىر زىممىي بولغان بىر قۇلكەن. يەنى كاپىر بولغان ئىسلام دىنى، ئىسلامنىڭكى پۇقراسى بولۇپ ياشاۋاتقان بىر نېمە ئىكەن ئۇ؟ بىر قۇلدىنكەن. مانا ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، شۇنداق بىر قۇلنىڭ قاتارىدىن بولۇپ، ئۇ مۇئمىننىڭ ئۆزى ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا فدية مسلمة إلى أهله. ئۇ چاغدا مانا شۇ زىممىي بولغان قۇللارنىڭ ئىچىدىكى ئاش مۇئمىننىڭكى ئاش ئەۋلىيالىرىغا بىر نېمىنى ئۇ تۆلەڭنى نېمە قىلىدىغان گەپ؟ تۆلەيدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بىرسى. يەنە بىرسى ئاندىن كېيىن مانا مۇئمىن بولغان بىر قۇلنىچۇ ئازاد قىلىسىز. وتحرير رقبة مؤمنة. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇنىڭغا بىر دىيەت بېرىمەن دەپ ئۇنى دىيەت بېرىشكە كۈچ يەتمەپتۇ. شۇنداق قولىدا بىر نەرسىمۇ يوق، كەمبەغەلكەن. مۇشۇنداق ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇ قانداق قىلىدۇ؟ ئۇ چاغدا، فمن لم يجد فصيام شهرين متتابعين. بىر ئادەمكى مانا ئۇنى تاپالمىسا، يەنى قۇل ئازاد قىلىش، مانا تۆلەم تۆلەشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسە تاپالمىغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئارقىمۇ ئارقا 2 ئاي روزا تۇتۇشچۇ كېرەك. ۋاجىپ. شۇ 2 ئاي جەريانىدا بىر كۈن ئاشۇنداق قېلىپ قالغان بولسا شەرئىي ئۆزرىسىز، ئۇ ئادەمنىڭكى بۇرۇن تۇتقان روزىسى ھەممىسى بۇزۇلۇپ، قايتىدىن يەنە 2 ئاي نېمە قىلغان گەپ؟ تۇتىدىغان گەپ. بۇنىڭ جازاسى مۇشۇ. توبة من الله. مانا بۇ ئاللا تائالانىڭكى مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، مۇشۇ خاتا مۇئمىن ئۆلتۈرۈپ قويۇپتۇ. مانا ئۇ نېمە ئىكەن؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئاشۇ، بىر مۇئمىن خاتا ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ مۇسۇلماننىڭكى كاپىرلارنىڭ ئىچىدە ئۇنى ئۆلتۈرۈپ قويۇپ، ئاشتاق قىلغان بولسا، مۇشۇنداق جازا، مانا مۇشۇنداق نەرسە بېرىسەن دېگەن گەپ. مانا ئاللا تائالا تەرەپتىن ئۇ ئۆلتۈرگەن ئادەمنىڭ ئۆزىگە تۆۋە بەرگەنلىكتۇر. مانا مۇشۇ قىسمى سىز نېمە قىلسا، ما دۇنيادا، ئۇ دۇنيادا تۆۋە قىلغان بولىسىز. بۇ نېمە قىلغان بولىسىز؟ تۆۋە قىلغان بولىسىز. وكان الله عليما حكيما. ۋە ئاللا تائالا ھەر قانداق نەرسىنى بىلگۈچىدۇر. يەنى بىلىپ تۇرۇپ شۇڭا بىر ئادەم ئۇ ئادەمنى ئۆلتۈرۈپ قويسا، خەتەن، ئۇنىڭ قانداق، قانداق جازا بېرىش، قانداق ئىشنى قىلىش كېرەك دېگەنلىكنىڭكى ئۆزىدە ئاللا بۇنىڭ ئۈچۈن تەپسىلىي بىلگۈچىدۇر. نېمە ئۈچۈن ئانداق، ئانداق؟ نېمە ئۈچۈن ما بىرسى قوپۇپ ھەم قۇل ئازاد قىلىدۇ، ھەم تۆلەم تۆلەيدۇ، يەنە بىرسى قوپۇپ ئۇنىدا پەقەت بىر قۇل ئازاد قىلىدۇ، قالغانلىرى كەلسەك ئۈچ خىل. مەسىلەن، تۆلەم تۆلەيدۇ، تۆلەم تۆلەيدۇ، تۆلەم تۆلەيدىغان قۇل ئازاد قىلىدىغان گەپ، مانا 2 ئاي روزا تۇتقان گەپ. بۇنىڭغا نېمە ئۈچۈن ئۈچنى قىلدى دېگەنلىكىمىزدە ئاللا نېمە ئۈچۈن قىلغان ئاللا بىلىدۇ. ۋە ھەكىمكى، ئۇ ئاللا تائالا شۇ نەرسە قىلىشتا، ھەر بىر نەرسىنى قانداق قىلىشتا ئۇنىڭكى ھېكمىتى ئاللا بىلىدۇ. ئاللاچۇ بىلىدۇ. شۇڭا ئاشتاقچۇ نېمە قىلغۇچىدۇر ئۇ؟ ئاللا ئاشتاقچۇ بەرىكەتكۈچىدۇر. دەيدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. إذا أقر بالقتل مرة قتل به دەيدۇ. ئەمدى ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى قاتىل بولۇشى ئۈچۈن، يەنى قاتىل بولۇشى، يەنى ما ئادەم رەسمىي ئۆلتۈردى دېيىش ئۈچۈن، ئۇ ئادەمنىڭكى جەزمەن بالاغەت يەتكەن، ئەقىل ھوشى جايىدا بولغان بىر ئادەمچۇ بولۇشى كېرەك. نېمە قىلىش كېرەك؟ ئاشتاقچۇ بولۇش كېرەك. مانا ئاقىل، بالىغ بولۇشى كېرەك. ئەقىل ھوشىچۇ جايىدىچۇ بولۇشى كېرەك. مۇكەللەپچۇ بولۇش كېرەك. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئۇ ئادەمنىڭ ئۆزى قاتىللىقى، بىر ئادەم ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇ ئادەمنىڭ قاتىللىقى ئۈچۈن يا ئۇ ئادەم ئۆزىچۇ ئىختىيارلا ئىقرار قىلىشچۇ قىلىش كېرەك. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمگە نىسبەتەن ئىككى دانە گۇۋاچىنىڭ ئۆزى رەسمىي ئۆلتۈرگەننى كۆرۈپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆلتۈردى دېيىش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى قاتىللىقى رەسمىي، مانا، شەرئىي مەھكىمە تەرەپتىن سابىت بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قاتىل بولۇپ، ئىسلام دىنىمىزدىكى ئاشۇ ھۆكۈم ئىجراچۇ قىلىنىدۇ. يۇقىرىقى كۈن. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككى دانە گۇۋاچى بولسا، ئۇ تۆۋەندە كېلىدۇ ئەمدى. ئىككى دانە گۇۋاچى بولسا شاھىتلەرنى بولىدۇ. ئەمما بۇ قاتىلنىڭ ئۆزى ئۇ ۋاقىت ئۆزىدە ئىقرار قىپتۇ. مانا زىنا، يۇقىرىقى جىنايەت ئۆتكۈزۈپ قالغان ۋاقىت ئۆزىدە زىنا قىلىپ قىلدىم دېگەن ۋاقىتتا بىر قاتار ئەمەس، ئۈچ قاتار، تۆت قاتار ئىقرار قىلغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك. يا رەسۇلاللا، مەن زىنا قىلىپ قويدۇم، زىنا خاتا ئىش قىلىپ قويدۇم. مېنى پاكىزلىسە، مېنى ئاللانىڭ كىتابىنى ئوقۇسا دېسە، بىر قېتىم بەركە دېمەي، ئۈچ قېتىم، تۆتىنچى قېتىمدا ئاندىن كېيىن، سەندە ساراڭلىق بارمۇ، ئەقىل ھوشۇڭ جايىدىمۇ، سەن خوتۇن ئالغانمىتىڭ؟ دەيدۇ. ئەمما ما قەتل مەسىلىسى، ئادەم ئۆلتۈرۈش مەسىلىسىدە بۇ قانداق قىلىنىدۇ؟ بىر قاتار ئىش كېرەكمۇ؟ بىر قاتار ئىقرار دېسە بولۇپ، ئىقرار دېسە بولامدۇ؟ ياكى ئىككى قاتار لازىممۇ؟ مانا بىزدىكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىككى دانە، ئىككى قاتار ئىقرار قىلىش كېرەك. ئەمما ئىمام شاپىي قاتارلىق، ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە ئىككى دانە، يەنى بىر قاتار قىسمى بولىدۇ. يەنى ئومۇمىي ئۆلىمالارنىڭكى نېمىسى بويىچە بۇ تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن. دېدى قاتادە. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەنەس ئىبن مالىك شۇنداق دەپتۇ، جەزمەن بىر يەھۇدىي ئەر، مانا يانچىۋاتتى ئۇ ئەر، بىر قىز بالىنىڭكى بېشىنى ئىككى تاشنىڭ ئوتتۇرىغا قويۇپچۇ يانچىۋاتتى، ئېزىۋاتتى دەيدۇ. مانداق رەھىمسىز ئەمدى. ئەمدى بۇ ھەر خىل رىۋايەت قىلدى. ئاساسەن، بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى شۇ پۇل مالغا بەك ئومراق بولغاندىكىن، ئۇلارنىڭكى ئەسلى تەبىئىتى بۇزۇق. ئەسلى بۇزۇق. قانداقكى ئىنساننىڭكى تەبىئىتىدە بۇزۇق مىكروب بولغاندەك، بۇلار ئەسلى ئىنسانىيەتنىڭ جەمئىيىتىگە زاھىر، جەمئىيىتىگە چۈشكەن بىر مىكروب. بۇ دائىم بۇزىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاش قىز بالا، ئاش كىچىك تېخى. بالاغەت يەتمىگەن قىز بالىنى ئاپىرىپ، ما بوينىدىكى گۇلاپ، كۈمۈش گۇلاپنى دو كېتىپ قالغان ئاپىرىپ، بۇنىڭ كۆزى چۈشۈپلا، يىراق يەردىن يا ئاپىرىپ، يا تۇتۇپ ئەكىپلا، بۇنىڭ بېشىنى كېسىپلا، ئېزىپ ئۆلتۈرۈپلا، شۇنىڭ بوينىدىكى نېمىنى ئېلىۋالىدۇ. مۇشۇ ئىش قىلدى دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئەمدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسنىڭ ئۆزىدە، ئەنە ئاشۇ، ئەكەلدى قىز بالىنى، ئامۇ دېدى، مامۇ دېدى، ھەممە دېدى، ئاخىرى ھېلىقى يەھۇدىينى دەپتى، ھە دەپ بېشىنى دېدى. شۇنىڭ بىلەن ئۇنى قىچىرىپ ئەكەلدى. قىچىرىپ ئەكەلگەندىن كېيىن بۇ ئادەم ئېتىراپ قىلدى، راست. ئاشۇ ئارقا-ئارقىدىن قىلدىڭمۇ دەپتى. راست، مەن قىلدىم دەپ چىدىيالماي، ئاندىن بۇ ئېتىراپ قىلدى. راست. شۇنىڭ بىلەن ئېتىراپ قىلدى دېگەن بىر قاتار ئېتىراپ قىلدى. بولدى ئەنە. شۇنىڭ بىلەن ئۇ كىشىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى. شۇنىڭ بىلەن شۇ قىساس يۈزىدىن ئۇنىڭكى بېشىنىمۇ تاش بىلەن مىجىلدى. ئېزىلدى دەيدۇ. سەن ئاشتاق ئۆلتۈرگەنمىتىڭ، ھە، مەككە؟ سېنىمۇ شۇنداق ئۆلتۈرىمىز دەپ ئۆلتۈردى. دەيدۇ ئەمدى. ۋە دېدى، ۋە جەزمەن دېدى ھەممام، ما رىۋايەتنىڭ ئۆزىدە بىھەجەرەين دەپتۇ. ئىككى تاشنىڭكى نېمىسىدە، ئوتتۇرىسىدا. ئەمدى ما قاتادىنىڭكى ما رىۋايەتنىڭ ئۆزىدە ما ھېلىقى ھەييان ھەبباننىڭكى نېمىسىدە بىل ھەجەرەتى. بىر تاش بىلەن ئۇنىڭ بېشىنى نېمە قىلىپ ئەزدى. بىر تاشنى بولسا بىرنى ئۇرۇپ يەرگە نېمە قىلىپ ئۇرىدىغان گەپ. ئىككى تاش، ئىككى تاشنى قويىدىغان گەپ. شۇڭا بۇنىڭ ئىككى رىۋايىتى بار. مۇشۇنداقچۇ قىلدى. ئاندىن كېيىن ئاشۇ ئۆلتۈردۈم دېگەن ئادەم بىر قاتار ئېتىراپ قىلىپلا، يەنە بىر قاتار قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ ئۇ؟ مۇشۇنداقچۇ دېيىلىدۇ ئەمدى. مانا باشقا ھەدىسىدە ئاش دەۋېرىپتۇ، ھەتتاكى ئۇ ئادەم نېمە قىلدى، ئۇنىڭغا ئىقرار قىلدى دېگەن نېمە ئۇ گەپ. شۇڭا بىزدىكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۆزى بىر قاتار ئەمەس، ئىككى قاتار ئىقرار قىلىش كېرەك دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. نېمىشقا دېسە، بۇ زىناغا قىلىنغان ئىقرارنىڭ ئۆزى تۆت قاتار بولۇشى كېرەكتى. ئۇنداق بولغاندىكىن ما قاتىلنىڭكى ما ئىقرارى ئىككى قاتار بولۇشى كېرەك دەيدۇ. ئىمام ئەزەمدىن باشقا بولغان مەزھەپلەرنىڭ ئۆزى، ئىمام شافىئى، ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، بىر قاتار ئېتىراپ قىلسىچۇ، بۇ نېمە بولىدۇ، ئىقرار قىلسا بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇ قارايدۇ ئەمدى. بابۇ قەتلىر رەجۇلى بىل مەرئەتى. مانا بۇ ئەر كىشىنى ئۆلتۈرۈشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر، ئايال كىشىنىڭكى باراۋىرىگە. ئەمدى بىر ئەر كىشىنىڭ ئۆزى بىر ئايالنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ئۆلتۈرۈپ قويسا، شۇ ئايالنىڭكى، شۇ ئەرنىڭ ئۆزىنى ئۆلتۈرىمىزمۇ؟ ياكى بولمايدۇ، ئايال كىشى سەل نېمە تۆۋەن دەپ، مەسىلەن، ئىش ھەرىكەتتە يو ئاجىز مۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۇنى ئۆلتۈرمەيمىزمۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. يەنى بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزدا شۇ ئايەت، باشتا ئوقۇغان ئايەتكە ئوخشاش، ئايەتكە ئاساسەن، ۋە كەتەبنا فىھىم، ۋە كەتەبنا ۋە بىز ئۇلارغا ئۇ نېمىنىڭ ئۆزىدە يازدۇقكى، ئەننەن نەفسە بىن نەفس. جان، جاننىڭ باراۋىرىگە قىساس ئېلىنىدۇ. يەنى بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرۈۋاتسا، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، ئايال ئەرنى، ئەر ئايالنى، كىچىك چوڭنى، چوڭ كىچىكنى مۇشۇنداق ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇنى قىساس يۈزىدىن بىزنى ئۆلتۈرىمىز دېدى. دېگەندىن كېيىن ئەسلى بۇ ئايەت بويىچە مۇشۇنداقچۇ قىلىنىدۇ. لېكىن بەزى ئۆلىمالارنىڭكى نېمىسىچە، ئەمدى باشقا نېمىگە ئاساسەن، ھېلىقى ئەل ئۇنسا بىل ئۇنسا دېگەن ما ئايەتكە ئاساسەن، ئۇنىڭكى قىساسنىڭكى ئۆزى ئۇ، مەسىلەن، بىر ئايالنىڭ ئۆزى بىر ئەرنى ئۆلتۈرۈپ قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالنى ئۆلتۈرسەمۇ، لېكىن بۇ يېرىم ھېسابلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە يېرىمنى تۆلىتىپ، يەنى ئۆلتۈرۈلگەن ئەرنىڭكى ئەۋلىيالىرى، ئايالنىڭكى ئۆزىدىن ياكى ئۇنىڭكى تۇغقانلىرىدىن يېرىمنى شۇ ئالىدۇ، دەيدۇ. دېگەندىن كېيىن ئەمدى بىر ئايال قوپۇپ، يەنە بىر ئەرنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانى ئۆلتۈرگەن ئاشتاق قىلىمىز. ئەمما بۇ ئەرنىڭ ئۆزى ئايالنى ئۆلتۈرۈۋېتىپتۇ. ئايالنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇنىڭغا قارىتا بۇ قاتىل بولغان ئەرنىڭ ئۆزىدىن، ئەمدى، ئايال نېمە قىلىۋاتتى يا، ئۆلتۈرۈۋاتتى ئەمدى ھېلىقى ئەرنىڭ، ئايالنىڭ ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانى ئۆلتۈرگەن بولسا يېرىمنى قىلىدۇ. ئەمدى بۇ ئەرنىڭ ئۆزى ئايالنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەرنىڭكى ئۆزىدىن ئانى ئۆلتۈرىدۇ، ئۆلتۈرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلتۈرۈلگەن ئايالنىڭكى ئەۋلىيالىرى ئەرنىڭكى ئۆزى يەنە يېرىم نېمىسى دىيىتى تۆلەپ بېرىدىغان گەپ. قاتىل بولغان نېمىگە. نېمىشقا مۇنداق دەيدىغان نېمىلا بار. ئەمما كۆپ سانلىق جۇمھۇر ئۆلىمالىرىمىز ئۇنداقچە دەپچۇ قارىمايدۇ. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆلتۈرگەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەھۇدىينى. بىر قىزنىڭكى باراۋىرىچە ئۆلتۈرگەن ئىدى. كى بۇ ئادەم، بۇ يەھۇدىي بۇ قىزنىڭكى ئۆزىنى ئۇ قىز بالىنىڭكى بوينىدىكى بىر گۇلاپ، كۈمۈش گۇلاپقا ئاساسەن نېمە قىلىۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان، شۇنى ئالىمەن دەپ. ئۇنى قارىتا ئاندىن كېيىن قىلدى. قىز بالىنى ئۆلتۈرگەندىن كېيىن سېنى ئۆلتۈرىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى ئۆلتۈردى. نەپسى، نەپسى شۇ بولغان بولدى. مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئوخشاش شۇ بولىدۇ. ئۇنى تۆۋەن قىلىپ ئۇنداق قىلىش شۇ بولمايدۇ دەيدۇ. بابۇل قىساسى بەينە رىجالى ۋە نىسائى فىل جەرەھات. بۇ قىساس ئېلىشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. ئەر ۋە ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا، مانا نېمىدە؟ جاراھەتلەردە. جىراھەت دېگەن نېمە دېگەن گەپ؟ جىراھەت دېگەن گەپنىڭ ئۆزى جىراھەتۇننىڭكى جەمئىسى بولۇپ، ئۇنىڭكى جەمئىسى جىراھەت. بىزنىڭكى ئۇيغۇر تىلى نېمە قىلدى؟ جاراھەتلەندى، يەنى يارا قىپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى، بىر ئادەم ئايالنى ياكى ئايالنىڭ ئۆزى ئەر كىشىلەرنىڭكى قولىنى سۇندۇرۇپ، كۆزلىرىنى بىر ئىش قىلىپ، بىر يەرنى يەغرى قىلىپ، مۇشتاقچۇ قىلىۋېتىپتۇ. قىلىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى مانا قىساسىنى قانداق قىلىمىز؟ ئۇنداق بولغاندىكىن، ما ئادەم مانى قولىنى سۇندۇرۇۋېتىپتۇ دەپ ئاپىرىپ، بۇ ئەرنىڭ ياكى ئايالنىڭ بولۇپ قالغان بولسا، بۇنى ئۆلتۈرگەن ئادەم يا قول، يا ئەر، يا ئايال، ئۇنىڭ ئۈستىگە قىلىمىزمۇ؟ ئۇنىڭكى ئۆزىمۇ، مەسىلەن، ئۇنى سۇندۇرىمىزمۇ؟ يا دىيەت تۆلەمدۇ، يا قانداق قىلىدۇ؟ بىر مۇشۇنىڭ ئۈستىدىكىنىمۇ باب دەيدۇ. دېدى ئەھلى ئىلىم، ئۆلتۈرۈلىدۇ ئەر كىشىنى ئايالنىڭكى، ئايالنىڭ باراۋىرى نېمە قىلىمىز؟ ئۆلتۈرىمىز. بۇ ئىتتىپاق. ئەھلى ئىلىم دېگەن گەپ نېمە؟ جۇمھۇر ئۆلىمالىرىمىز. يەنى بىر ئادەم، بىر ئەر كىشى ئايالنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغدا بۇ ئايال دېگەننى ئۇ ئەر كىشى ئايال باراۋەر قىلغىلى بولامدۇ؟ دەيدىغان ئاشۇنداق بىر چۈشەنچە بار. شۇ چۈشەنچىگە ئاساسەن بۇ توغرىچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئۆلتۈرمەيمىز. ئۆلتۈرۈشكە كېلىپ قالسا ئۇنىڭكى يېرىم دىيىتىنى بېرىدۇ ئەر كىشى قاتىل دەيدىغان بولسا ئۇنداقچۇ ئەمەس. مەسىلەن، بىر ئادەم بىر ئايالنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ ئەرنىڭ ئۆزىنىمۇ سەن بىر جاننى ئۆلتۈردۈڭ دەپ ئۇنىڭ قىساس يۈزىدىن قانداقكى ئەرگە شۇنداق يۈرگۈزگەن بولسا، ئوخشاشچۇ يۈرگۈزىمىز دەيدۇ. ۋە زىكىر قىلىنىدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپكى، يەنى، ۋە زىكىر قىلىنىدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، قىساس ئېلىنىدۇ ئايال كىشىدىن، مەن ئايال كىشىدىن، ئايال كىشىدىن، ئەر كىشىدىن قىساسچۇ ئېلىنىدۇ. كى ھەر قانداق قەستەن ئىشتىكى يېتىدۇ، ئۇ قەستەنلىك ئۇ ئەرنىڭ نېمىسىگە يېتىدۇ؟ جېنىغىچۇ يېتىدۇ. يەنى تۇقادۇ دېگەن گەپ قىساس ئېلىنىدۇ دېگەن گەپ. ئەل مەرئەتۇ بۇ نېمە؟ مەپئۇل مەنسۇب پائىل. قىساس ئېلىنىدۇ ئۆلتۈرگەن قاتىل بولغان ئايالدىن. نېمىدىن؟ نېمە قىپتىكەن ئۇ ئايال؟ بىر ئەرنى ئۆلتۈرۈۋېتىپتىكەن. ئۆلتۈرۈۋاتقان بولسا، مانا ھەر قانداق قەستەنكەن. ئۇ ئايال ئەرنى شۇ ئاشتاق ئوق ئېتىپ، بىر نەرسە قىلىپ قاچان ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇ نەپسىگىچۇ يېتىپتۇ قەستەنلىك. نەپسى ئاشتاق ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغىمىزدا ئۇنى نېمە قىلىنىدۇ؟ قىساس ئالىمىز. قىساس ئېلىپ، ئۇ چاغىمىزدا ئايالنىمۇ ئۆلتۈرىمىز. ئەگەر ئەرنىڭ ئۆزى ئايالنى ئاشتاق ئۆلتۈرۈپ قويغان بولسا، بۇنىڭ قىساس يۈزىدىنمۇ، بۇنىڭكى ئۆزىدىن نېمە قىلىمىز؟ ئۇنى ئۆلتۈرىمىز. ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئۆلتۈرىمىز. ئەمما بۇنىڭدا مانا ئەۋلىياسىغا ئاساسەن يا ئۇنداق قىلمايلى، مانا دىيەت ئالساق مۇشتاق بولىدۇ، يا ئەپۇ قىلىۋاتتۇق دېسە، ئۇ بىر گەپ. ئۇ بىر گەپ. ئەمدى فما دونها من الجراح. ئاندا بولغاندىكىن، ئاندا بىر نېمەسىكى شۇ نەپسىدىن باشقا ئىدى. نەپسىدىن باشقا بولغان نەرسىدىنمۇ قىساس ئېلىنىدۇ. نەپسىدىن باشقا بولغان نەرسە نېمىدىن ئىدى ئۇ؟ جاراھەتتىن ئىدى. ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى يېغىر، ئۇنى بىر بەدەنلىرىنى يا پۇتىنى ئاقساق، ياكى يۈز كۆزىنى بىر ئويۇپ، يا كېسىپ، يا قولىغا بىر ئىش قىلىپ قويدى. قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ مانا ئەرنىڭ ئۆزى ئايالنى ياكى ئايال ئاشتاق قىلىپ قويغان، بۇنىڭدىنچۇ نېمە ئالىدۇ؟ قىساسچۇ ئېلىنىدۇ. قانداق قىلغان بولسا شۇنداق ئېلىنىدۇ دەيدۇ. مانا بۇ گەپنىڭ ئۆزىگە قايىل بولدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، ئىبراھىم، ئەبۇ زىناد ئۆزىنىڭكى ئەسھابلىرىدىن. ئەبۇ زىنادنىڭ بىر مۇنچە ئەسھابلىرىغا ئوخشاش ئالىم، مۇجتەھىد. بۇنىڭ ئۈچۈن شۇنداق رىۋايەت، بۇ شۇنىڭغا قايىل بولىدۇ. ئەمدى يەنە يېغىر قىلغان ئىدى. مانا، رۇبەينىڭكى سىڭلىسى بىر ئىنساننىچۇ نېمە قىلىۋاتقان، جاراھەت قىلىۋاتقان. يەنى رۇبەينىڭكى سىڭلىسى، يا رۇبەي، رۇبەينىڭ سىڭلىسى، يەنى بۇ رىۋايەت ھەر خىل. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئىككى خىل بۇ رىۋايەت. بىرسىدە رۇبەينىڭ ئۆزى، يەنە بىرسى رۇبەينىڭ سىڭلىسى دەيدۇ، قىز قېرىندىشى. بىر ئادەمنىڭ چىشىنى تارتىپ سۇغۇرۇۋاتىدۇ. سۇغۇرۇۋاتقاندىكىن ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. كەلگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئەل قىساس دەيدۇ. ئاشۇنىڭكى، ئاشۇ چىشىنىڭ ئۆزىنى ئاشتا سۇغارغاندىن كېيىن بىزمۇ بۇنى قىساس يۈزىدىن بۇنى نېمىنى، ئاشۇ چىشىنىڭ ئۆزىنى بۇنىمۇ سۇغۇرىمىز دەپ مۇشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن مانا ئاشتاق ئەر-ئايال ئوتتۇرىسىدا مانا نەپسىدىن باشقا ئاشۇنداق مانا جىنايەت ئاشتاق ئۆتكۈزۈپ، بىر قولىنى يا بىر پۇتىنى يا چىشىنى چىقىرىپ يا ئاشتاق، ئۇنىمۇ ئاشتاقچۇ قىلىنىدۇ دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئەگەر قىساس ئالىمەن شۇنداق قىلىنىدۇ. يەنى ئۇنداق قىلماي، مەن بۇنى ئەپۇ قىلىۋەتتىم دېگەن بولسا، تۈگىنى تۈگەپتۇ ئەمدى بۇ. مۇشۇنداق بولۇپ كەپتۇ. بوپتۇ بۇنى. مەن ئۆتۈۋەتتىم دېسە بىر گەپ. تۈگىدى. ئەگەر ئۇنىڭغا قارىتا ئانى مەن تۆلەم تۆلىتىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر بارماق، ئىككى بارماق، پۇت بارمىقى، قولنىڭ بارمىقى، پۇت، قول، ھەر بىرىنىڭكى ئاشۇ ئىسلام دىنىمىز بەكەتكەن مۇئەييەن ئۆلچەمدىكى بىر تۆلەم بار. شۇ تۆلەمنى نېمە قىلىدۇ؟ بىر تال چىشىنى سۇغۇرۇۋەتتى، يا ئېزىقنى، يا ئوتتۇرا چىشنى، يا يان چىشى دېگەندەك. ھەممىسى بۇ كىتابلاردا، پىقھىي كىتابلاردا بەكىتىلىدۇ. مانا شۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى تۆلەپچۇ بېرىدىغان گەپ. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە، دەيدۇ سۇپيان. مۇسا ئىبنى ئەبى ئائىشە. بۇ ئادەم بولسا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللادىن رىۋايەت قىلىدىكى، بۇ ئۇبەيدۇللا ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. دېدى ئائىشە، لەدەتنە نەبىييە فى مەرەدىھى. بىز داۋالىدۇق، بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۆزىنىڭكى ئۆلەر كېسىلىدە. ئۆلۈپ كېتىش كېسىلىدە. يەنى ئۆلۈپ كېتىدىغان كېسەلنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھېلىقى ھوشىدىن كېتىپ، ئاشتاق قىلسىمۇ، ئاشۇ ئاغزىغا دارىنى قۇيۇپ، ئاشتاق نېمە قىلدۇق، داۋالىدۇق. ئەسلى لەدەتتە دېگەن گەپ، لەددە يەلۇددۇ دېگەن گەپ، يەنى بىر ئادەمنىڭكى ئىككى، مۇشۇ ئاغزىنىڭكى مۇشۇ ئىككى تەرىپىدىن ئېچىپ، مۇشۇنداق سۇدەك، مۇشۇنداق دارىدەك بىر نەرسە قۇيغاننىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ لەددە دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق قىپتىكەن. ئاشتاق چوققان ئىدۇق. ئەمدى ساقىيىپ قالامدىكىن دەپ. دەيدۇ-دە ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن ھوشىغا كىرىپ. لا تۇلىددۇنى. لا تۇلىددۇنى دەپتۇ. ئەسلى لا تۇلىدۇ، ئەلەددە يۇلىددۇ، ئەمدى بۇ ئەمر ئورنىدىن كەلمەيدۇ. ئاندىن كېيىن لا تۇلىدۇنى بولىدۇ ياكى. سىلەر مېنى ئۇنداق مەجبۇر داۋالىماڭلار. ئاي، ئۇنىمىسام ئۇنىماي، ئاي، ئاغزىمغا دارى قوشۇپ ئۇنداق بىر ئىشنى چوق قىلماڭلار دەپتۇ. دېگەندىن كېيىن دېدۇق بىز، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىز ئاشتاق ساقىيىپ قالامىكىن دەپ ئاشتاق قىلساق، قارىغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق قىلماڭلار دېيىشتىكى مەقسىتى نېمىشقا دېسە، نورمال بىر كېسەلنىڭكى دارىنىڭ ئۆزىنى سەت كۆرۈشتىن بوپتۇ. سەت كۆرگەنلىك جەھەتتىن بوپتۇ. نورمال بىر ئادەم داۋالىنىشقا كەلگەن ۋاقتىمىزدا كېسەل ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق دارىنىڭ ئۆزى سەت كۆرىدۇ. شۇڭا كىچىك بالا مانا شۇ تەبىئىي كىشى ئۇنىمايدۇ يا، دارى يەتسە مۇشۇنداق يا دەپ ۋارقىراپ جارقىراپ. ئۇنداق بولغاندىكىن ئەسلى ئادەمنىڭ ئۆزى بۇنى شۇ مۇشۇنداق چوق كۆرىدىغان گەپ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر بىر ئىنسان بولغاندىكىن، ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن ھەر قانداق بىر ئىنسان ئاغرىپ قالسا داۋالىنىش ياخشى كۆرمەيدۇ، دارىنى ئاچچىق نېمە بولغاندىكىن. مانا مۇشۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئاشۇنى كۆرمەپتۇ دەپ، پەيغەمبەر قىلماڭلار دېگەن گەپنى مەن ئەمر كۆرمەي، ئادەتتىكى بىر ئوخشايدۇ دەپ مۇشۇنداق چۈشۈرۈپ كەپتۇ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق كۆردۇق، كۆردۇق، يەنە قىلدۇق دېگەن گەپ ئەمدى بۇ يەردە. ئۇنىمىسىمۇ. شۇڭا پەيغەمبەر ھوشىغا كەلگەن ۋاقىتتا دېدى. لا يبقى أحد منكم إلا لد غير عباس دەپتۇ. سىلىنىڭ ئىچىڭدىن ھېچقانداق بىر ئادەم مانا ھايات دۇنيادا باقىي قالمايدۇ ئۆلگەن قەدەر. پەقەت ئۇ ئادەم ئۆزى نېمە قىلىدۇ؟ ئاشۇ مەجبۇر، ئاشۇ ئۆلە ۋاقتىدا دارى يەپ مۇشۇنداق قىلىدىغان كېسەلگە يولۇقۇپ قالىدۇ. لېكىن ئابباستىن باشقا دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئابباس رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ تاغىسى بولسىمۇ، لېكىن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئىشتا قارى يوقكەن. قالغان تۇغقانلارنىڭ ھەممىسى، ۋاي دارى يېگۈزىلى، ۋاي كېلىڭلار، ئەكېلىڭلار دەپ ئاپىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىپتىكەن. شۇڭا مۇشۇنداق قىلىۋاتقان. قىلىۋاتقاندىن كېيىن، چۈنكى بۇ ئابباس دەيدۇ، سىلىگە نېمە قىلغان، ماڭا بۇ ئىشنى قىلىشتا گۇۋاھچى بولمىغان. يوقتى. ئەمما ھەممەڭلار، ھازىر مۇشۇ ئىشنى قىلغان ھەممەڭلار، ئاخىرقى ئۆلۈمۈڭدە مۇشۇنداق كېسەل بولۇپ، كېسەللەر سېنىڭ دارىنى يېمەيدىغان، قالغان تۇغقاننىڭ ئۆزى ئاغزىڭغا تىقىپ مۇشۇنداق قىلىدىغان، مۇشۇنداق بىر ئىشقا گىرىپتار بولۇپ قالىسىلەر، دەپ ئامساش دەپتۇ. ئەمەلىي شۇنداق بوپتىكەن. ئەمەلىيەتتە مۇشۇ بوپتىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئىمام بۇخارىنىڭ كەلتۈرۈشى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا مۇشۇنداق تۇغقانلىرىنىڭ ئۆزى ئاياللىرى قوپۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋالايمىز دەپ دارىنى قىلغاندىن كېيىن، بۇ ئەمدى پەيغەمبەر بىر جىنايەت بولۇپ قالدى دېگەن گەپ. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى قىساسىنى، يەنە شۇ ئەينى شەكىلدە بولدىكى، يەنە بۇ ئۆلتۈرۈشكە بولمىدى، يەنى باشقا بىر جىنايەت ئىشلەپ بولۇپ قالدى. بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئاخىرقى جىنايىتىنىڭ ئۆزىدە، ئاخىرقى ھاياتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق نېمە بولغان، بۇمۇ شۇنداق بولۇپ قالدى. ئۇنداق بولغاندىن كېيىن مانا نەپسىدىن باشقا ئاشۇنداق بىر جىنايەت ئاشۇنداق ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن ئاشۇنداق قىساس بولىدۇ. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلغاندىن كېيىن ئۇنىڭمۇ مانا مۇشۇنداقچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئۇ ھېلىقى نېمىنىڭكى نېمىسى؟ ئۇ ھېلىقى مەن ئەۋلىيالارنىڭكى ياكى نېمە، مەقتۇلنىڭ ئەۋلىيالىرى، ئۇ ئۆتۈپ كەتتىم ياكى بولمايدۇ، شۇ جاراھەتكە ئۇچراشقان، شۇ يۈرۈپ يۈرگەن تاياق يەپ ياكى كۆكىرىپ، يۈز كۆزى ئىششىپ، مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزى، ئۇ چاغدا مەن ئۆتۈپ كەتتىم دېسە مەيلى، ئەمما بۇنىڭغا قارىتا قىساس ئالىمەن. مەن قانداق قىلىپ شۇنداق ئالىمەن ئۆزىنىڭ ھەققى. ئۇنىڭغا قارىتا ياكى مەن بۇنىڭ پۇل تۆلىتىمەن دېسە، ئۇ چاغدا بولىدۇ. ئۇنى ئۆتكۈزۈۋېتىشكە بولمايدۇ دەيدۇ. ئەمدى ئۆتكۈزۈۋاتىمەن دەپ، ئادەمنىڭ ئۆزى ھەققى بولغان ئۆتۈپ كەتسە مەيلى، ئۇنى سورىمايمىز، تۈگىدى ئۇ. باب من أخذ حقه أو اقتص دون سلطان. مانا بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، ئالدى ئۇ ئادەم ئۆزىنىڭ ھەققىنى نېمە قىپتۇ؟ ئېپتۇ. شەخسىي بىر ھەققى باركەن بىر ئادەمنىڭ ئۈستىدە. مەسىلەن، بىر ئادەم يەنە بىر ئادەمگە پۇل بېرىپ تۇرۇپتۇ. پۇل بېرىپ تۇرغاندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلماپتۇ؟ ئۇنى بەرگىلى بولماپتۇ. بەرگىلى بولماي ئۇ ئادەم شۇ ھەققىنى نېمە قىپتۇ؟ ئېپتۇ. مانا سۇلتانسىز. يەنى مەھكىمىنىڭكى ھۆكمىسىزلا، ئۇ يەرگە بارماستىنلا، مېنىڭ ھەققىمنى بەر دەپ، ئاشۇ ئامال قىلىپ، قانداقلىكى بولمىسا ئۇنى ئېپتۇ. ئالغان بولسا، بۇ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى ئىككىنچى بىر ئادەمدە قىساس ئېلىش ھوقۇقى ئۆتۈپ كەپتۇ. ئۆتۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەھكىمىگە بېرىپ بېرىشنىڭ ئالدىدىلا ئۇ ئادەم ئۇ بىرىنى ئۇرۇپتىكەن، بۇ ئادەمنى ئاپىرىپ ئۇرۇپتۇ. ياكى بىر ئىش قىپتۇ، ياكى نېمە قىپتۇ، قانداق ئىش قىلمىسا شۇنداق قىلغان بولسا، مەھكىمە بارىسىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس بولامدۇ يا دۇرۇس بولمامدۇ؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئەسلى چوڭ جىنايەت ئۆتكەزگەن بولسا، بۇنىڭكى ئىجرا قىلىشنىڭكى ھوقۇقى بۇ شەخسىي بىر ئادەمدە بولمايدۇ. بۇ پەقەت ھاكىمىيەت، مەھكىمىنىڭكى ئىشى. بۇنى مەھكىمە ھۆكۈم قىلىدۇ، ئاندىن كېيىن ئىجرائاتنى دۆلەت قىلىدۇ. شۇنىڭ بىلەن قانداق ئىجرا قىلغان ئورۇن، ساقچى نېمىنى بۇ قىلىدۇ. ئۇنى شەخسىي بىر ئادەم قوپۇپ، ئۇنى ئۆلتۈرىدىغان، زىنا قىپتۇ دەپ ئۇنى رەجىم كېسەك قىلىدىغان ياكى ھاراق ئىچىپ دەررۇ ئۇرىدىغان ئىش شەخسىينىڭ ئىشى ئەمەس. ماۋۇ ئۇنىڭدىن باشقا بىر جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغىڭىزدا بۇ قانداق بولىدۇ؟ بەزى ئۆلىمالىرىمىز بولمايدۇ. بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى ئۆزىنىڭكى، بۇنىڭكى ھەققى بولغاندىن كېيىن، ئۇ يەرگە بېرىپ تالىشىپ يۈرگەندىن كۆرە، ئۆز چاغنىڭ ئۆزىدە يوللۇق قىلىپ ئېلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ، دەپ شۇ قارايدۇ ئەمدى. مەسىلەن، قىساس ئالىمەن دەپ، بىر ئۆلتۈرۈپ قويۇپتىكەن، ياكى بولمايدۇ دەيلى، ئۆلتۈرۈپ قويسا ئۇ بولمايدۇ. ياكى بىر ئەزانى بىرەرسى قىلىپ قويغان بولسا، ئۇنىڭدا بۇ ئىشنىڭكى ئۆزىنى مانا ھاكىم قېشىغا ئاپىرىش كېرەكمۇ؟ ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ھاكىمغا ئاپارمايلا، ئۇ چاغدا ئۆزى ئىجرا قىلىۋالسا بولامدۇ؟ بەزى ئادەملەر، بەزى ئۆلىمالار بولمايدۇ. ئۇنى ھاكىم قىلىدۇ. بەزى ئادەملەر ئەگەر ئاشتاق قىلىپ قالغان بولسا، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس بولىدۇ. دەيدۇ. شۇڭا ئۆلىمالىرىمىز بۇنىڭدا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىزنىڭ ئىتتىپاقى دېگەندەك بىلەن، ھەر قانداق بىر ئادەم ئاشتاق بىر ئۆلتۈرۈش ياكى قىساس ئېلىش نېمە قىلغان بولسا، بۇنى ئۆز ئىختىيارى بىلەن بولمايدۇ. ئۇنى مەھكىمىگە ئاپىرىش كېرەك. مەھكىمە قىلىدۇ دەپ قارايدۇ. جەزمەن ئەرەج. ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئەرەج ئەبۇ زىنادقا. شۇنداق دەپتۇ، جەزمەن بۇ ئەرەج ئاڭلىدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. جەزمەن بۇ ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تۆۋەنكى دېگەن گەپنى شۇ ئاڭلايدۇ. ئاڭلىدى دەيدۇ. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، نەھنۇل ئاخىرۇنە سابىقۇن دەپتۇ. ئەمدى ما رىۋايەتتە. بىز ئاخىرقىدۇر. يەنى پۈتۈن ئۈممەتلەرنىڭكى ئەڭ ئاخىرقى بىز. بىز سەبقەت قىلغۇچىدۇر نەدە؟ ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا. ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا ئاللا تائالا ئالدى بىلەن بىزدىن نېمە قىلىدۇ؟ ئاي، 500 مىڭ يىل ئاشۇ سوت مەيدانى ئۆزىدە يەي دېسەك يوق، ئىچەي دېسەك يوق، قۇياش، مانا، كۈننىڭ ئۆزى مۇشۇنداق بېشىمىزدا تۇرغان، مۇشۇنداق ئاچارچىلىق، يەي دېسەك مۇشۇنداق بولۇپ كېتىدىغان گەپ. بولۇپ كەتكەندىن كېيىن شۇ ۋاقىتتا بىرىنچى بولۇپ ئاللا تائالا مانا ھۆكۈم قىلىدىغان ئۈممەت كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈممىتىنى قىچىرىپ كېلىپ، بۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ ئۇنى ھېساب ئالىدۇ. ئۇ تۈگىگەندىن كېيىن ئاندىن قالغانلىرىغىچە ئۆتىدۇ. يەنى دېمەك، بىزنىڭكى پەزىلىتىمىز قالغان ئۈممەتلەردىن نېمە ئىكەن ئۇ؟ بىز ئاخىرىدا كەلگەن بولساقمۇ، بىزنىڭ نېمىمىز پەزىلىتى كاتتا. ئۇنداق ئىشتىك قىلىۋاتقاندىن كېيىن، ئۇندىكى ئىشتىك جەننەتكە بارىدىغانلار بار. جەننەتكە كىرىپ راھەتلىنىپ قالغان گەپ. ئاڭغىچە ئالىچۇ ئۇ يەردە جاپا تارتىپ، يەنە بىر مۇنچە ياشايدىغان گەپ. ئەمدى يەنە شۇ ئاش رىۋايەتنى، ئاش گەپنى رىۋايەت قىلغان ئاش ئىسناد بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئەمدى ئاش گەپنى دەۋېتىپ، مەن ئاش گەپنى دەۋېتىپ، ئاشۇ نەھنۇل ئاخىرۇن سابىقۇن دېگەن گەپنى دېگەن ۋاقتىدا تۆۋەندە مۇشۇ تۆۋەن گەپ چىقىپ قېپتىكەن. شۇ مانا رىۋايەت قىلغان شۇ. بولمىسا ما ھەدىسنىڭ نېمىسىدە ئانىڭ ئالاقىسى يوق. زاھىردا. ئەگەر ماراپ قالغان بولسا، بىر ئادەم سېنىڭكى ئۆيۈڭگە بىر ئادەم ماراپ قېپتۇ. قانداق؟ ئۆيدىن يا تامنىڭ ئۈستىدىن يا يورۇقتىن، تۆشۈكتىن مۇنداق قاراپ، ئۆينىڭ ئىچىدە نېمە بارتۇ دەپ، مانا ئاشۇنداق قارىغان بولسا، ئىتتەلە، ئىتتەلە دېگەن گەپ، يەنى تولۇقۇپ چىقىپ، يەنى ماراپ ئاشۇنداق قىلغان بولسا، ۋە ۋەلەم تەئزەن لەھ. ۋە سەن ئۇنىڭغا رۇخسەت بەرمىسەڭ. ئەمما رۇخسەت بەرسەڭ، ئۇ چاغدا تۈگىدى، ئۇنداق ئىشنى قىلساڭ بولمايدۇ. ھە، بوپتۇ دەپ، ئىشىكنى ئېچىۋېتىپ، دېرىزىنى ئېچىۋېتىپ، ياكى بولمايدۇ، يوغان ئۆينىڭ تۆشۈكلىرى بولسۇن، ئۇنى ئەتمەي. مانا ئاشۇنداق قىلىپ، ئاشۇنداق قىلغاننىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ سەن ئىككىنچى بىر ئادەم، سىرتتىكى ئادەمنىڭ ئۆزى ئۆيگە قارىساڭ مەيلى دېگەن گەپ بولىدۇ. مەن رۇخسەت قىلىمەن دېگەن گەپ. ئەمما بۇنى ئېيتىپ تۇرۇپ، ئاي، ئۇقماپتۇ يا تۆشۈككەن، ئاشۇ ئۇقماي تۇرۇپ يا مۇشۇنداق ئۇقماي ۋاقىت ئۆزىدە ئۆيگە كىرىپ، يا ھازىرقى دەۋرىمىزدەك كامېرا يا بىر نەرسە قويۇش ئارقىلىق ئاشۇنداق قىلغان بولسا دېگەن گەپ. ئاشۇنداق قىلغان بولسا، ئۇنى رۇخسەت بەرمىگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئۇقۇپ ئاندىن كېيىن ئېتىپتۇ، ئۇ ئادەمگە بىر تاشنى نېمە قىپتۇ، ئېتىپتۇ. ۋاي، نېمە قارايسەن، قارايسەن دەپ يوغان تاشنى ئاپىرىپ بىر ئېتىپ يا ئوق ئېتىپ يا بىر ئىش قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغدا شۇنىڭ قۇيۇلۇپ كېتىپتۇ، ئۇ ئادەمنىڭ كۆزىچۇ قۇيۇلۇپ كېتىپتۇ. نېمە قىپتۇ؟ قۇيۇپتۇ. پەقەت، پەقەت قۇيۇلدى دېگەن گەپ. يەنى كۆز يوقىلىپ كېتىپتۇ يەنى. ما كان عليك من جناح. ساڭا گۇناھدىن ھېچقانداق نەرسە بولمايدۇ. ئاشۇ ئۆلتۈرگەن، ئاشۇ ئوق ئاتقان، كۆزىنى قۇيۇۋاتقان ئادەمگە ھېچقانداق جىنايەت بولمايدۇ دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ جىنايەتتەك، مەسىلەن، ئادەم ئۆلتۈرۈش ئەمەس. مۇشۇنداق بىر جىنايەتنىڭ ئۆزى ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، بۇنى ئالاھىدە مەھكىمىگە بېرىشنىڭ ھاجىتى يوق. ئەگەر ئۇ ئادەم ئۆزى بىر تەرەپ قىلىۋاتسا، ئۇ چاغدا بولىدۇ دېگەن گەپ. نېمە بولىدۇ؟ لېكىن، چوڭ جىنايەت بار، مەسىلەن، ئۇنى ئاللا تائالا تەرىپىدىن بەكىتىلگەن جازانى ئىجرا قىلىش مۇئەييەن بىر جازا بار. مەسىلەن، ئوغرىلىق قىلىش، ھاراق ئىچىش، زىنا قىلىش دېگەنلىرىدەك، بۆھتان چاپلاش دېگەنلىرىدەك. مانا بۇنداق بولۇپ قالغان بولسا، ئادەم ئۆلتۈرۈش دېگەندەك، بۇنىڭ بولغاندىكىن ئۇنى ئىجرا قىلغان ئورۇن مەھكىمە. ئەمما ئۇنىڭدىن باشقىسى ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، بولىدۇ دېگەن گەپ. ئەگەر يوللۇق بولغان بولسا، ئۆلتۈرسە بولىدۇ دېگەن گەپ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆيىگە رۇخسەتسىز كىرىش قەتئىي بولمايدۇ. بۇ مۇقەددەسات. مەيلى باستۇرۇپ كىرىش ياكى نېمە قىلىش قەتئىي بولمايدۇ. شۇڭا مۇسۇلمانلار ياشاۋاتقان يەردىكى، مەسىلەن، ھاكىمىيەت ئەمەس، ھاكىمىيەتنىڭكى ئۆزى مانا ئاشۇ ئۆيگە ھېچقانداق ۋاقىتتا باستۇرۇپ كىرمەيدۇ. رۇخسەت سوراپ كىرىدۇ. مانا كاپىر، مۇشرىك، ئاتېئىستلارنىڭكى ھاكىمىيىتىگە قاراپ باقايلى. ئۇلارنىڭكى تازا تېخى نېمە ئەمەس، تازا ئاشۇ ئۇخلاپ تۇرغان ۋاقتىدا ئاشۇ يەرگە ئاشۇ قوپپا ئوخشاپ باستۇرۇپ كىرىمىزمۇ دېمەيدۇ. ئاشۇنداق ئىنسان قەلبىدىن چىققان زۇلۇمنىچۇ قىلىدۇ. مۇنداق ئەبلەخلەر بار. ھۇمەيدتىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتىكى، جەزمەن بىر ئادەم مېنى قارىغان ئىدى، ئۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۆيىگىچۇ قاراپتۇ. ئەمدى ئۆيگە قاراپتۇ دېگەندە شۇ دەرۋازىغا قاراپتۇ، يا ئىشىك ئوچۇقكەن، يا بىر يەردە مۇنداق قاراپ كەپتۇ-دە. قاراپ قالغاندىكى شۇنىڭ بىلەن مېنى توغرا قىلىپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە مىشقەسنى. ئۇ ئادەمگە توغرا قىلدى نېمىنى؟ بىر قاچىنى. نېمە قىپتۇ؟ توغرا قىپتۇ. قاچىنى توغرا قىلىپ، نېمە قىلىۋاتىمەن؟ كۆزۈڭنى كېسىۋاتىمەن، يا قىلىۋاتىمەن دەپ، مەن مۇشتاقچۇ قىلدى دېگەن نېمە ئۇ گەپ. شۇنىڭ بىلەن دېدىم مەن دەيدۇ. ھۇمەيد ياكى بولمايدۇ يەھيا، ساڭا كىم بۇ ھەدىسنى بايان قىلىپ بەردى دېسەم، دېدى ئۇ ھۇمەيد، ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەپ بەردى. دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى فەسەددەدە ئىلەيھى مىشقاسەن دېگەن گەپ، مىشقاس دېگەن گەپ، شەققاسەن يادى دېگەن گەپ، يەنى قاچان ئىككى تەرەپتىن مۇنداق، يەنى بېسىۋال بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى. شۇ سەددەدە دېگەن گەپ، يەنى قالساڭ، ئۇ چاغدا مەن توغرا قىلىمەن دەپ ئۇنى ئاپىرىپ، قاچىنى كۆرسىتىپ، قاچىنى ئەتتى ياكى بولمايدۇ. ئەگەر يا قاچىنى كۆزۈڭ تىقىۋاتىمەن دېگەندە مۇشۇ ئىشنى قىلدى دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۇنى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى، مېنى ئاپىرىپ مېنى مۇشتاق قىلدى دەپ ئۇ نېمە قىلماستىن، ئاپىرىپ مەن ئۇنى نېمە قىلىمەن، مۇشتاقچۇ قىلىۋاتىمەن دەپ مۇشتاقچۇ قىلدى. ئانداق بولغاندىكىن مۇشتاق قىلسا بولىدىكەن گەپ. خوش. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ساھىبى شەرىئە. ئۆزى شەرىئەتنىڭكى ئىگىسى. ئۇنداق بولغاندىكىن شەرىئەتنىڭكى ساھىبى بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭ قىلغانلىقىنىڭ ئۆزى بۇ مەھكىمىنىڭ ئىشى بولمامدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما ئىشى ئۆزىنىڭ شەخسىي ئىشى بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئىمام بۇخارىينىڭ دېگىنى شۇ ئەمدى. يەنى دېمەك، ئاشۇنداق بەزى بىر جىنايەتنىڭ ئۆزىنى مەھكىمىگە ئاپىرىشنىڭ ھاجىتى يوق. يەنى دېگەندەك چوڭ جىنايەت بولغان بولسا ئاپارمىسا بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا جىنايەتنىڭ ئۆزىنى ئاشۇنداق ئۆزى كۈچى يەتكەن قەدەر ئۇنى بىر ئىجرا قىلىپ، ئۇنى شۇ ئەپلەپ ئاشۇنداق بىر ئىش قىلىپ قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ. شەرئىي بېرىپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سوتقا تارتىلمايدۇ دېگەن گەپ ئەمدى. چۈنكى ئۇ ئادەمنىڭ ھەققى يا. ھەققى بولغاندىكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ھەققىگە تاجاۋۇز قىلغاندىكىن ئۇنى ئاپىرىپ قىلىپ باققۇچە كىچىك بولغاندىكىن ئۇ يەر قىلماي، بۇ ئادەم دەرھال قىلىۋاتسا نېمە ئۇ دۇرۇسكەن. بۇ بىر بابتۇر. إذا مات بالزحام أو قتل. قاچانكى بىر ئادەم قىستاڭچىلىقتا ئۆلۈپتۇ ياكى ئۆلتۈرۈلۈپتۇ. ئۇ چاغدا بۇنى قانداق قىلىمىز؟ يەنى بىر ئادەم، ئادەمچىك، ناھايىتى ئادەم، بىر بىز قىستاپ بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ، ئۆلتۈرۈلۈپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئېلىنغان قىساس ياكى دىيەت قانداق بولىدۇ؟ مۇئەييەن بىر ئادەم قىلىمىزمۇ؟ ياكى جامائەت بولغاندىكى جامائەتنىڭ ھەممىسى قانداق، جامائەتنىڭ ھەممىسى تۆلەمدۇ؟ ياكى ھەممىسىنى ئۆلتۈرىمىزمۇ؟ بۇ قانداق قىلىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم. ئەمدى ئۇھۇد كۈنى بولۇۋىدى، مەغلۇپ قىلىندى، مۇشرىكلارنىچۇ مەغلۇپ قىلىندى. شۇنىڭ بىلەن شەيتان، ئىبلىس توۋلىدى. ھەي، ئاللانىڭ بەندىلىرى، ئارقاڭغا قاراڭلار، ئارقاڭغا قاراڭلار دەپ سۈرۈپ كېتىپ بارغان مۇسۇلمانلارغا ئاشۇنداق دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى ئالدى ئارقىغا نېمە قىلدى؟ قايتتى. قايتقاندىكى شۇنىڭ بىلەن فاجتلدت هي وأخراهم. شۇنىڭ بىلەن ئۇرۇشتى ئۇلار ۋە ئۇلار ئاخىرىچۇ، ئارقىدا كېلىۋاتقان ئۇلار بىر ئۇرۇشۇپ كەتتى، ئۇقماستىنلا. ھەر ئىككىسى مۇسۇلمان بولمىسا، ئۇرۇشۇپ كەتتى. شۇڭا قارىدى ھۇزەيپە، شۇنداقلا قارىسا، ئۇ ئۆزىنىڭكى يامانى دېگەن بىر ئاتىسى بىلەن بىللە ئىكەن، ئاشۇ ئاخىرى قېلىپ قالغان قاتارىدا. مانا ئۇلار، مانا دېدى ھۇزەيپە، ھەي، ئاللانىڭ بەندىلىرى، ئاتام، ئاتام، سىزنىڭ ئارقاڭدا نېمىنىڭ ئىچىدە، ئاتام باركەن، دېدى. دەپ، ئەمدىكى قەسەم ئاللاغىكى، مەن يانمىدى ئۇلار، احتجزوا. توسۇلمىدى ئۇلار. يانمىدى ئۇلار، ھەتتاكى ئۆلتۈرۈپ قويدى ئاتىسىنى. ئۆلتۈرۈپ قويغان، دېدى ھۇزەيپە، غەپەرەللاھۇ لەكۇم. ئاللا سىلىنى ئۈچۈن نېمە قىلسۇن؟ كۆچۈرسۇن. دېدى دەيدۇ. مانا دېدى ئۇرۋە، ھەمىشە بولدى ھۇزەيپىدە شۇ قېتىمقى ئىشتىن بىر قالدۇقچۇ بولۇپ قالدى. ياخشى بىر قالدۇق بولدى. ھەتتاكى ئاللا ئۇچقاچقان قەدەر. ئاللا ئۇچقان قەدەر شۇ ئىش بولغاندىن كېيىن، ھۇزەيپىنىڭ ئۆزى ئاتىسى قىساس ئالماي، مانا ئاشۇ ئىشنىڭ ئۆزىدىن ھۇزەيپىگە ئاشۇ ئۆلگەن قەدەر مۇشۇ بىر ياخشى بولدى. ئەگەر ئۇلاردىن مەن نېمە قىلىمەن دېسە، ئۇلارنىڭ ئۆزىدىن قىساس ئالىمەن دېسە، كىم ئۆلتۈردى دەپ ھەممىسىنى قىلىپ، ھەممىنى ئۆلتۈرۈشى مۇمكىن. ئۆلتۈرگەندىن كېيىن ئۇ چاغ قانداق بولىدۇ؟ جىق ئادەم ئۆلۈپ كېتىتتى. ئۆشە ھاكىمىيىتىمىزدىن. بۇنى ئاندىن كېيىن ئۇ يەر نەچچە ئادەم مۇشۇنداق ئىش قىلىدىكەنغۇ دەپ، ئۇ يەر دىندىن يېنىپ كېتىشى، بۆلۈنۈشى، پارچىلىنىشى مۇمكىن. مانا مۇشۇ ئىشنى قىلماپتى. شۇنىڭ بىلەن بۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئاجايىپ خىسلەتلىك بىر ئىش بولدى، دەپ مۇشۇنداق نېمە قىلدى بۇنىڭدا دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە بۇ نېمە قىلمىدى، بۇ ھۆكۈم قىلمىدى. بۇ مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى بىر ئادەمنى جامائەت ئۆلتۈرۈپتۇ. بىر ئادەم بىر ئادەم ئۆلتۈرسە ئۇنى قىلىمىز. بىر ئادەمنى ئىككى، ئۈچ، تۆت يا جىق ئادەم ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئاشۇ ئۆلتۈرگەن ئاشۇ ھەممىنى ئۆلتۈرىمىزمۇ؟ ياكى بولمايدۇ، ئۇنىڭ ئىچىدىن مەلۇم بىر ئۇدەتنى، بىر مەلۇم بىر ئىنساننى ئۆلتۈرۈپ، ياكى ئۇنىڭكى باشقىسىدىن دىيەت ئالىمىزمۇ؟ مانا مۇشۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپ چوڭ بار ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا. بۇنىڭغا ئاساسەن، بەزىلەر ئۆزى، ياق، ئۇنى ئۆلتۈرمەيمىز، ئاشۇ قانچە جامائەت بولسا، ئۇنىڭ دىيىتىنى تۆلەپ بېرىدۇ، دەپ مۇنداق دەپ قىلىدۇ، قارايدۇ. يەنە بەزىلەر شۇنىڭ ئىچىدە تېخى مەلۇم ئىنساننى تاللاپ، ئۇنى ئۆلتۈرۈپ، ئاندىن قالغان دىللارنىڭ ئۆزى دىيەتنى قىلىپ بېرىدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، دىيەتنىڭكى ئۆزىنى، ئۇنى تۆلەپ، ئۇنى بەيتۇلمالدىن، مانا، ئىسلامىي دۆلەتنىڭكى خەزىنىسىدىن نېمە قىلىپ بېرىدۇ؟ تۆلەپ بېرىدۇ. ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇنداق جامائەت ئۆلتۈرگەن بولسا، مۇسۇلمانلارنى قوشۇن، مۇجاھىدلار ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇنىڭكى بېرىدىغان دىيەتنىڭ ئۆزى دۆلەتنىڭكى خەزىنىسىدە بولغان، ئىسلامىي دۆلەتنىڭ خەزىنىسىدە نېمە قىلىپ بېرىمىز؟ ئۇنى تۆلەپ بېرىمىز، دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ ئۇنىڭغا دەيدۇ. باب إذا قتل نفسه خطأ فلا دية له، دەپتۇ. بىر ئادەم ئۆزىنى خاتا يۈزىدىن ئۆلتۈرۈپ قويۇپتۇ. مەسىلەن، قولىدا قورال باركەن، ئاپىرىپ قول ئوق چىقىپ، ئۇ ئادەم بىر يەرگە تېگىپ ئۆلۈپتۇ. يا پىچاق بىر يەرگە چۈشۈپ، قولىدا پىچاق، ئۆلۈپتۇ. ئۆلگەن بولسا، بۇ ئادەمگە تۆلەم يوق. يەنى بۇ ئادەمگە تۆلەم يوق دېگەن، ئۇ ئادەم ئۆلۈپ كەتتى، مەقتۇل. ئۇنداق بولغاندىكىن، بۇ تۆلەمنىڭ ئۆزى مۇشۇنداق ئۆلتۈرۈپ، بۇ ئادەم دەپ ئاپىرىپ، بۇ مەقتۇلنىڭكى ئىگىلىرى بولغان، ئاقىلىسى بولغان، بۇ ئادەمگە ئاپىرىپ تۆلىتىدىغان گەپ. ئۇنداق بىر ئىش بولمايدۇ. ئۆزىنى ئۆلتۈرگەن ئۆزى بولىدۇ ئەمدى خاتا دەيدۇ. سەلمىدىن رىۋايەت قىلىندى، دېدى سەلمە. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا خەيبەرنى پەتھى قىلغان چاغدا خەيبەرگىچە چىقتۇق. چىققاندىن كېيىن ئۇلارنىڭكى ئىچىدىن بىر ئادەم دېدىكى، ئەسمىئنا يا ئامىرۇ مىن ھۇنەيھاتىكە دەپتۇ. مانا ئاڭلاتقىن بىزگە يا ئامىر، سېنىڭكى ھۇنەينات، كىچىككىنە بىر شېئىرىڭدىن، ھەنىئۇن، يەنى كىچىك، يەنى تۆۋەن دەپ مۇنداق قىلىپ. سېنىڭكى شائىر، ناھايىتى ئوبدان شېئىر ئوقۇيدىغان گەپكە بۇ ئامىر دېگەن گەپنىڭ ئۆزى سەلمەتۇل ئەكۋانىڭكى ئىسمى ئىكەن. ئىسمى. بۇ ئادەم ئەمدى شېئىر ئوقۇپ، ئاشۇ ناھايىتى ئوبدان دېكلاماتسىيە قىلىدىكەن. نەشىد. شۇنىڭ بىلەن ئۇنى ئۆزىنى ھۇنەينات دەپتۇ ئەمدى. ھۇنەينات دېگەن، ھۇنەي دېگەن گەپ شۇ، ھۇنەييەتتۇن دېگەن گەپ، ھەنى دېگەن كىچىك، يەنى خار دېگەن. يەنى ئاشۇنداق نەرسىنى بىزگە ئاڭلاتمامسەن دەپ. چۈنكى مەدىنە بىلەن خەيبەرنىڭ ئارىلىقى مانا بۇ 300 كىلومېتىر يول بولغاندىن كېيىن، بۇ ئارىلىقتا بىر قانچە كۈن كېتىدۇ. شۇ جەرياندا ئۇ ھېلىقى تۆگىدە كېتىپ بېرىپ، ئاشۇنى بىز ئوقۇپ، مۇشۇنداق نېمە قىلما، راھەتلەندۈرمەمسەن دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن سائىق. كىمۇ بۇ تۆگىنى يۆتەپ كېتىپ بارغان دەپتۇ. دېگەندىكى ماقۇل دەپ، بۇ ئادەم تازا ئوبدان شېئىر ئوقۇيدىغان گەپ. شۇڭا بۇ تۆگىنى يېتەيدىغان ئادەمكەن بۇ. شۇنىڭ بىلەن دېدىلەر، ئامىر دېدى. يەنى سەلمەت ئەكۋە. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، رەھىمەللا، ئاللا بۇ ئادەمگە رەھمەت قىلسۇن دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىلەر، يا رەسۇلاللا، ھەللا ئەمتەئتەنا بىھى دەپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق دېگەندىن كېيىن، يا رەسۇلاللا، بىزگە بۇنى مەنپەئەت يەتكۈزمەملا، يەنە ئاشۇنى دېگۈزۈپ، ئاشۇ بۇيرۇق قىلىپ، بىزگە ناخشا ئېيتىپ بەرمەمدۇ يەنە دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزىگە، شۇ ئادەمنىڭ كەسكىنى ئۆزىدە مۇسىبەت، ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئامىر. سەلمەت ئەكۋە ئەمەس، باشقا ئىكەن. شۇنىڭ بىلەن دېدى قوم، بۇ ئادەمنىڭكى ئەمىلى مانا بىكار چۈشۈپ كەتتى. چۈنكى بۇ ئادەم ئۆزىنى ئۆلتۈرۈۋالدى دەپتۇ. ئەمدى شۇ گەپنى دەپ يۈرۈپ، بۇ ئادەم قانداق بولغان، ئۆزىنى ئۆلتۈرۈپ قالغان، پۈتۈن بۇرۇنقى ئەمەل ئىش قىلىپ، بۇ ئادەم ئەمىلى بىكار چۈشۈپ كەتتى دەپتۇ. ئەمدى مەن ئەمدى قايتىۋىدىم دەيدۇ سەلمە. ئۇلار سۆزلەۋاتىدۇ، شۇنىڭ جەزمەن ئامىر ئۇنىڭكى ئەمىلى نېمە قىلىپ كەتتى، بىكار چۈشۈپ كەتتى دەپ. ئەمدى بۇ يەردە ئامىرنىڭكى ئەمىلى بىكار چۈشۈپ كەتتى، چۈنكى ئۇ ئۆزىنى ئۆلتۈردى دەپتۇ. ئەمدى ئۆلتۈردى دېگەندىن كېيىن ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت رەھىمەللا دېسە، بۇ بىر مۇبھەم گەپ بولۇپ، ئاللا ئۇنىڭغا رەھمەت قىلسۇن دېگەن گەپ، خاتا ئىش قىلىپ قويدى دېگەن گەپ. يەنە بىرسى قوشۇلۇپ كېتىپ دېگەن گەپ. ئۇنداق بەزىلەر بۇ گەپنىڭ ئۆزىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭ ئۆزىنى، بۇ ھىلاك بولۇپ كەتتى، خاتا ئىش قىلىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى، ئانداق ئۇنى ئۆزى ئۆلتۈردى دەپتۇ. بىكار چۈشۈپ ئەمدى دىندىن نېمە قىلىپ كەتتى دېگەندەك گەپ. شۇنىڭ بىلەن قايتىۋىدىم ئۇلار، شۇنىڭكى جەزمەن ئامىر، ئۇلارنىڭكى ئامىرنىڭكى ئەمىلى بىكار چۈشۈپ كەتتى دەپ گەپنى مەدىنەم سۆزلىشىپ يۈرۈپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلدىم. دېدىم مەن، يا نەبىياللا، مېنىڭ ئاتام ۋە ئاپام سىلىگە پىدا بولسۇن. بۇنى شۇنداق دەيدىكى، جەزمەن ئامىر بۇنىڭكى ئامىلى بىكار چۈشۈپ كەتتى دەيدۇ دېسەم، دېدى پەيغەمبەر. كذب من قالها. بۇ گەپنى دېگەن ئادەم رەسمەن يالغان گەپ قىپتۇ. جەزمەن بۇ ئادەمگە ئىككى ئەجىر بار. جەزمەن ئۇ ئادەم، مانا، لەجاھەدە، نېمە؟ ئىننەھۇ لەجاھىدۇن، مۇجاھىدۇن. جەزمەن بۇ ئادەم ھەر ئاينى كۈرەش قىلغۇچىدۇر ۋە مۇجاھىدتۇر. مانا، ئۆزى ئىختىيارلا جىھاد قىلىپ، جاھەدە، جاھىدۇن. ھەر نەرسە تەييارلىق ئۇرۇش قىلىمەن دەپ ماڭدى، يەنە بىرسى مۇجاھىد. رەسمىي مانا خەيبەردە ئۇرۇش قىلىمەن دەپ كېتىپ بارىدۇ. ئىككى ئەجىر بولىدۇ. ۋە ئەييۇ قەتلىن يۇرىدۇھۇ ئەلەيھ. قايسى ئۆلۈكنى بۇلار ئۇنىڭغا ئىرادە قىلىدۇ؟ قايسى ئۆلۈپ كەتتى دەيدۇ بۇلار؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا گېپىنى چۈشەنمەي، ئۆلۈپ كەتتى دەپ ئەمدى ئۆلدى ئەمدى دىندىن چىقتى دەۋاتىدىغان گەپتە ئەمدى. بۇ قايسى ئۆلۈپ كەتتى دەۋاتىدۇ؟ بۇ رەسمىي ئۆلۈپ كەتتى دەپ ھاياتتا بولغاندىن كېيىن ئۇنى دېمەكچى ئەمەس. بۇنى قايسى دەۋاتىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا نېمە قىلغانتى؟ بۇنىڭغا، مانا بۇنىڭغا نېمە قىلغان؟ بۇنىڭغا ئىنكار قىلغان. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئۆزى ئۆزى ئۆلتۈرۈۋالسا، ئۇ دىيەت يوق. ئەگەر ئۆلتۈرۈۋالدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ يەر گەپ چىققاندا قانداق قانداق ئۆلتۈرۈۋالسا، بۇنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق دېگەندىن كېيىن، ئۇنىڭ دىيەتچۇ كەلمەيدىكەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. بابۇن. ئىزا ھەددە رەجۇلەن فەۋاقەت ساناياھۇ. بۇ بىر بابتۇر. ئەمدى بۇ ما ھەدىسنىڭ نېمىسى ھەم بىر قىسقا ئىكەن. ئەمدى بۇ ھېلىقى ئامىر دېگەن ئادەمنىڭكى ئۆزى قىسقا بىر ئادەمكەن دەيدۇ. بۇنىڭدا بىر يەھۇدىي ئۇنى ئالىمەن دەپ بىر قاراشنى ئېپتىكەن. شۇنىڭ بىلەن بۇنىڭكى بىسى ئۇ يەھۇدىينىڭ نېمىسىگە، تىزىغا تېگىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۆلۈپ كېتىدىكەن. ھە، شۇنى دەيدىكەن ئەمدى ئۇ قىسقا بولغاندىكىن. باشقا رىۋايەتتە ناھايىتى بەك دېمە. شۇ قىلىچ ياكى ئۇ ئادەمگە يەنە ئۇ ئادەم ئۆلۈپ كېتىدىكەن. ئەمما يەھۇدىينى ئۆلتۈرىمەن دەپ خاتا يۈزىسىدىن بۇ ئادەم ئۆزى قىسقا بولغاندىكىن، قىلىچ ئۇزۇن بولغاندىكىن قانداق بولدى، شۇنىڭ بىلەن يەھۇدىينى ئۇرىمەن دەپ، شۇنىڭ بىلەن بۇنىڭ بىسى بۇنىڭكى تىزىغا يېتىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئۆلۈپ كېتىدىكەن. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئۆزىنى ئۆلتۈرۈۋالدى دەپ چۈشىنىپ قېلىپ بۇ ئادەملەر، نېمە گەپكەن. شۇنىڭ بىلەن ئاشۇنداق دەيدىكەن. دېگەندىن كېيىن بۇلار بىكار ئۇچۇپ كەتكەن، ياق، ئۇنداق بولمىدى، بۇ ئاللا ئىككى كاتتا ئەجىر ئىككى دەپ دېگەن پەيغەمبەر شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۆزى ئۆزىنى ئۆلتۈرۈۋالغاندەك بولسىمۇ، يەنى ئۇنداق ئۇ قىلمايدۇ، ئەمما ئۇنى ئۇرۇپ، ھېلىقى بىسىنىڭ ئۆزى ئانى ئۇرىمەن دەپ، ئۇنىڭ يېنىپ كىرىپ، بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن، بۇ ئۆزىنى ئۆلتۈرۈۋالغاندەك بولىدۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭ نېمە يوقكەن، دىيەتچۇ يوقكەن دېگەن گەپ. ئەمدى بۇ بىر بابتۇر. قاچانكى چىشلىسە بىر ئادەم، يەنە بىر ئادەم چىشىنى چىشلەپتۇ، يەنە بىر ئادەم چىشلەپتۇ. شۇنىڭ بىلەن چۈشۈپ كېتىپتۇ، ئۇ ئادەمنىڭ ئوتتۇرا چىشى چۈشۈپ كېتىپتۇ. مۇشۇنداق ئوتتۇرا چىشى چۈشۈپ كەتسە، ئۇنىڭكى قىساسى، ئۇنىڭكى ئوتتۇرا چىشىنى يۇرۇپ ئالىمىزمۇ، قانداقچۇ قىلىمىز؟ مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئىمران ئىبن ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن بىر ئادەم چىشلىدى، يەنە بىر ئادەمنىڭ قولىنى چىشلەپتۇ. ئۇرۇشۇپ قېلىپ. چىشلىگەندىن كېيىن تارتتى. بۇ ئادەم ئۆزىنىڭ قولىنى ئۇ ئادەمنىڭكى ئاغزىنى دەپ قىپتۇ، ئۇرغۇچى ئادەم، ئۇرۇلغۇچى ئادەمنىڭ ئاغزىنى تارتىپ چىشلىۋالغاندىن كېيىن. چىشلىگەندە ئاغزىنى تارتىپ، شۇ قولىنى تارتىۋېتىپتۇ. تارتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئوتتۇرا چۈشۈپ كېتىپتۇ. ئادەم چىشلىگۈچى بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭ قولى چىشلىۋالغان، تارتقاندىن كېيىن بۇ چىشلىگۈچى ئوتتۇرا چۈشۈپ كېتىپتۇ. شۇنىڭ داۋالىشىپ باردى، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا داۋالىشىپ باردى. ئۇ دەيدۇ، مېنىڭ چىشىمنى سۇغۇرۇۋەتتى دەيدۇ. ما ئادەم دەيدۇ، مەن ئاشۇ، مەن سۇغۇرۇۋەتتى دەيدۇ. دېگەندىكى بۇ ئادەم دەيدۇ، بۇ ئاشۇ سۇغۇرۇۋەتتى دېگەندىكى ئادەم چىشلىۋالدى، چىشلىغاندىن ئاغرىدى، ئاغرىغان تارتتىم مەن دەيدىغان گەپ. تارتسام چۈشۈپ كەتتى دېگەن گەپ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەئۇددۇ ئەھەدۇكۇم ئەخاھۇ. سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭ قېرىندىشىنى چىشلەيدۇ، قانداقكى ئەركەك ھايۋان نېمە قىلغاندەك، چىشلىگەندەك. قانداق ئەركەك بىر-بىرسى چىشلەپ، ئاشۇ نېمىسىنى تەلەپ قىلىپ، ئاشۇ ئېزىپ. ئاشتاق قانداق، ئاشتاق چىشلەيدىغان مۇشتاق بىر قېرىندىشىنى مۇشتاق قىلغان شۇ، لا دىيەتە لەھ. بۇ ئادەم دىيەت يوق، دەپتۇ ئەمدى. ھېلىقى قۇنتاتقان ئادەم، ئۇنىڭغا نېمە يوق، ئۇنىڭغا چىشىنى چۈشۈرۈۋاتقان ئادەم دىيەت يوق، تۆلەپ بېرىڭ يوق، دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلغانتى دېگەنتى دەيدۇ. سافۋان ئىبن يالادىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان، ئاتىسى بولغان يالادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ يالا. چىقتىم مەن بىر ئۇرۇشتا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە شۇ ئۇرۇشقا نېمە قىلدىم؟ چىقتىم. چىققاندىن كېيىن بىر ئادەم، يەنە بىر ئادەم چىشلىدى. چىشلىغاندىن كېيىن شۇڭا تارتتى، بۇ ئادەم ئۆزىنىڭ چىشىنىچۇ تارتتى. چىشلىگەندە قالاپ تۇرمايدۇ-دە ئەمدى. ئۆزىنىڭ چىشىنى نېمە قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تارتىۋاتىدىغان گەپ. ئادەم چىشىنى تارتىپ ئېلىپلا، قولىنى تارتقاندىن كېيىن تارتىۋاتىدۇ. تارتىۋاتقاندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى قىساس تۆلەمدىن ئىبارەت بولغان نەرسە ئېلىشتىن بۇنى نېمە قىلىپ بىكار چىقىۋەتتى. يەنە بىر ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دەيدۇ ئەنە؟ ئاشۇ سەن چىشلەپ تۇرساڭ، ۋاي چىشلىسۇن دەپ، ئاشۇ ھايۋان چىشلىگەندە شۇ قولىنى مۇنداق تۇتۇپ تۇرامدىمىز تارتماي دېگەن ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ئىشچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. بابۇن. ۋەسسىنۇ بىسسىنى. مانا ئاللا تائالانىڭكى ۋەسسىنۇ بىسسىنى، ۋەسسىنە بىسسىنى دېگەن ئاللانىڭ ئايىتىنىڭ بابىدۇر. يەنى سىلى ئۈچۈن مانا قىساس، قىساس بولغاندا بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ چىشىنى تارتىۋاتقان بولسا، بۇنىڭكى قارشىلىقىدا ئۇ ئادەمنىڭ چىشىنى تارتىلىدۇ دېگەن نېمە ئايەت. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق جەزمەن نەزىرنىڭكى قىزى، مەن كاشات دېدى، ئۇ، بىر جارىيە قۇل قىزۋاننى ئۇرۇپتۇ مۇشتلاپ ئېڭىككە. ئۇرغاندىن كېيىن ئۇنىڭكى ئوتتۇرا چىشىنى سۇندۇرۇۋېتىپتۇ. مۇنداق كۈچلۈك خوتۇنكەن-دە. شۇڭا كەلدىلەر، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. كەلگەندىن كېيىن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىساس ئېلىشقا. ئۇنداق بولغاندىكىن، ئۇرۇپ، ئايالنىڭكى چىشىنى، ئوتتۇرا چىشىنى ئۇرۇپ چۈشۈرۈۋاتقاندىن كېيىن، سىلىمۇ مانىڭكى ئۇرۇپ، بۇنىڭ چىشىنى نېمە قىلىڭلار، ئۇرۇپ چۈشۈرۈڭلار، دەپ قىساسقا نېمە قىلدى؟ مۇشتاقچۇ بۇيرۇغانتى، دەيدۇ. ئۇنداق مۇشتاقچۇ قىلىمىز دەيدۇ. بابۇ دىيەتىل ئەسابىئى. بۇ بۇ بارماقلارنىڭكى دىيىتىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى ئەسابى دېگەن ئىسبەئۇننىڭكى جەمئىسى، ئەسابى دېگەن نېمە؟ قولنىڭكى 5-10 دانە بارماق بار، شۇنىڭدەك پۇتنىڭكى بارماقلىرى بار. مانا بىر ئادەم مۇشۇ قولنىڭكى باش بارماق ياكى ئوتتۇرا بارماق ياكى يان بارماق يا سىنچىراق دېگەندەك، ئاشۇنداق بارماقلارنى ئىشارەت بارماق دېگەندەك ئاشۇنداق قىلىۋاتقان بولسا، ئۇنىڭكى ھەر بىرسىگە بىر-بىرسىگە ئوخشىمايدىغان ئاشۇنداق نېمىلەر بار، دىيەتلەرچۇ بار. ئۇ چاغدا بۇنى قانداق قىلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، ھازىھى ۋازىھى ساۋائۇن دەپتۇ. مەن بۇ، بۇ ۋە بۇ باراۋەردۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېدى. يەنى خىنسىر ۋە ئىبھام. خىنسىر دېگەن گەپ نېمە؟ چىمچىراق قول، كىچىك. مانا مۇشۇ بارماق بىلەن ما بەشمەرەك قول، ھەر ئىككىلىسى مانا تۆلەم تۆلەشتە ئوخشاش. چۈنكى بەشمەرەك قولنىڭ ئۆزى بۇ يەر جىق ھېلىقى نېمە ئىشلەيدۇ دەپ ئۇنى سەل جىقاراق. ما سىنچىراق قولنىڭ ئۆزى سەل ئاجىز، كىچىك بولغاندىكىن ئۇ تۆۋەنرەك بولمايدۇ. ئەگەر بىر ئادەم مانا مانى سۇندۇرۇۋاتقان بولسا، يەنە بىر ئادەم مانى سۇندۇرغان بولسا، ئۇ چاغدا ئىككىسىنىڭكى دىيىتى ئوخشاش بولىدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ بەش بارماق، 10 بارماقنىڭكى ھەممىسى قايسى بىرسىگە نېمە بولسۇن، بۇنىڭكى تۆلەيدىغان، مانا ئاشۇ، پىقھىي كىتاب نېمە قىلىدۇ؟ تۆلەمنىڭكى ئۆزى ئەينەنچۇ بولىدۇ. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، پەرق يوق دەپتۇ. يەنە ئىكرىمىدىن رىۋايەت قىلىنىدۇ. ئىكرىم بولسا ئىبن ئابباستىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىنىچۇ ئاڭلىغانتىم، دەپ مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ قالايدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە 10 بارماق بولغاندىكىن، ھەر بىر بارماقنىڭكى ئۆزىگە 10 دانە تۆگە كېتىدىكەن. چۈنكى بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، مانا 100 دانە تۆگە كېتىدۇ. 100 دانە تۆگىنى 10 بولغاندىن كېيىن ھەر بىرسى ئوخشاشلا 10دىن، 10دىن نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭغا تۆلەيدىغان گەپ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.